واقعے دی ذرہ برابر بھی رکھ نہیں پہنچی سی غافل سے تسی اس واقعے تو دا مطلب لوگو جس چیز دا کسے نو دسیا جائے بیان کیتا جائے عرش والا فرما دے وے کہ کنت من قبلہ لمن الغافلین اے دا مطلب عالم الغیب اللہ اے جڑا کلا اے عالم الغیب کون ہے کیوں جی اپنے مٹھیاں دا ہوکا اللہ ذات وچ وی وعدہ اولا شریک اپنی صفتاں وچ وی اولا شریک اے غیب دان ہونا اللہ دی صفت ہے اللہ کریم فرماندے نے کہ میں کلا علیم بذات صدور سینیاں دے بے جانن والا اللہ اکبر اللہ اللہ تبارک و تعالی فرماندے نے کہ جناب میرے نبی صلی اللہ علیہ وسلم نو خاطب کر کے سونیا تہانوں اس کسے دا انہاں باتاں دا تہانوں پہلے پتہ نہیں سی ہیں جی اس کر کے پتہ چلیا کہ بما اوحینا ھذا القرآن پتہ کیویں چلیا ہے کہ سونیا سی نو قرآن مجید اندر نازل فرمایا ہے وحی دے ذریعے تہانوں پتہ چلے آئے ہن جناب گل کی ہے اللہ دا قرآن کہہ رہا ہے اذ قال یوسف لابی یا ابتی یا ابتی انی رأيت أحد عشر كوكبا أحد عشر كوكبا اللہ اکبر یعنی حضرت یوسف علیہ السلام و سلام کہنے لگے کنو لی ابی ہی اپنے ابا جان لوں کہنے یا اباتی یا اباتی یا اباتی ابو جی ابو جی ابو جی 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 کہہ کر کے آخ رہنے کہنے انی رأيت أحد عشر كوكبا ابو جی میں ویکھے آئے فرمایا گیارہ ستارے اللہ اکبر والشمس والقمر سورج اور چاند رأيت املی ساجدی میں ویکھیا ہے میں ویکھنا ہو مینوں سجدہ کر رہے نے ادھر ویکھو قرآن مجید اندر یعنی بار بار تکرار نہیں جے آندا تسی کو گیا ہے تکو ہی ہے دو مرتبہ رائی تو آ گیا ہے اے دا کی مطلب اے تے قرآن ایسا فصیح و بلیغ کلام اللہ دا اے دے اندر ایسی بات دا الجھاؤ یا تکرار موجود نہیں ہے ایکو ایت اندر رائی تو دو مرتبہ آیا ہے ادھر ویکھنا ہن اے دا مفہوم عرض کریے دنا جا طالب علم جناب نو مکمل تفاسیر بہت ساریاں تفاسیر اللہ دے فردنا فضل نال درجنوں تفاسیر پڑھ کر کے مضمون تیار کیتا اللہ اکبر اے دا معنی کی بنے گا کہ جناب حضرت یوسف علیہ السلام دی اپنی بڑائی دی عظمت دی بات نظر آ رہی سی پہلے کہہ چکے سن یا ابتی انی رأیت بے شک میں ویکھنا خواب اندر احد عشر کوکبا والشمس والقمر فرمایا گیارہ ستارے احد ایک عشر گئے دس نو آکھ دینے یعنی گیارہ دس اور ایک گیارہ ہو گئے گیارہ ستارے ایک سورج تے ایک چن رأیت اگے کہنا سی نا حملی ساجدین اگے یہ آنا چاہیے سی حملی ساجدین کہ میں نو وہ سجدہ کر رہے نے دوبارہ پھر رأیت ہم کیا ہے کہ میں دیکھنا دوبارہ کیوں اپنی بڑائی دی بات آئی اللہ دے پیغمبر اتھے رکے چکے ذرا چکن تو بعد رکن تو بعد اپنی میں اے اللہ دے نبیاں دا شیوا ہے کہ نبی میں نہیں کیتا کر دے
अपनी अल्लाह की अजमत के फरेरे बुलंद किया करते ने, अपनी अजमत अपनी बड़ाई अपनी रिफत और बुलंदी की बात आई उथे अल्लाह के नबी रुके ते तां दोबारा क्या राई तो हमली साजिदीन, मैं वेखना उन्हें सजदा कर, मैं सजदा कर रहे हैं अल्लाह ली, मुझे सजदा कर रहे हैं जी बे। अल्लाह अकबर। हजरत याकूब अलैहिस्सलाम बोले फरमाते हैं काला या बुलैया ला तक्सुस रुया काला इख्वति का पया की तू लका कैदा इन शैतान लिल इंसानी अदुम मुबीन। कहन लगे मेरा पुत्री मेरा बेटा जी मेरे बेटे हैं जिला तक सुतरो या काला इख्वती का अपने पिरावां दे सामने बयान ना करना पाया की दू लका लका कईदा किधरे तेरे वास्ते ओ जनाब मकर ते फराड ना करन लग जान किसे किस्म दियां चालबाजियां ना करन लग जान क्यों जो बाप नू पता सी अल्लाह दा नबी सी ए ख्वाब कोई मामूली ख्वाब नहीं है ए ते ख्वाब आसमाना दियां बुलंदियां तेरे पता ते पहुंचाण वाला है बड़ियां शाना ते अजमतां मिलन वालियां ने मेरे बेटे यूसुफ नू जिन्नू ख्वाब आया है किधरे भिरा हसद ना करन लग जान इस वास्ते बाप कहंदा है बेटा अपने भिरावां दे सामने बयान नहीं करना की मतलब अल्लाह को नेमत देवे एवें ही ना हर एक दे सामने बयान करदा फिरया कर एवें ही ना जना हसद अपने पैदा करदा फिरया कर ना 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 बल्कि छुपा करके बात नू रखिया कर। अल्लाह अकबर। अल्लाह करीम दे प्यारे पैगंबर हजरत याकूब अलैहिस्सलाम फरमांदे ने बेटा इन الشيطان للإنسان عدو مبين। कहंदे ने बेटा शैतान इंसान वास्ते बाजे खुला दुश्मन है। अल्लाह अकबर। अल्लाह और नाल कहंदे ने बेटा चुप रवेगा वा गजाल लेकिन सुनदा रहा उन्हां भाइयां चो कोई भाई सुनदा रहा गल सुनी ख्वाब सुन लिया लेकिन बाप कह रहा वा गजाल का यज तबी का रब्बू का वयुअल्लिमू का मिन तअवील दीस। अल्लाह फरमा रहे हैं अल्लाह अकबर बेटा इस वास्ते अल्लाह चाहता है तेन चुन लवे तेरा रब किस वायु अलिमु का अल्लाह तेन मुंतखब फरमाएगा चुन लेगा बरगुदीदा लोगों के अंदर अल्लाह करीम तेन मुंतखब फरमा लेगा। ये ख्वाब दसदा है कि यूसुफ तू अल्लाह का नबी होएगा ख्वाब दसदा है यज तभी का रब्बू का तेरा रब तुझे तेरा इंतखाब कर लेगा वयुअल्लिमु का मिन तअवील अहादीस और ख्वाबां दी तबीर अल्लाह तेनु सिखा देगा वयुतिम्मु निअमतहु अलैका वअला आलि याकूब कमा अतम्मगा अला अबवैका मिन कब्ल इब्राहीम वइसहाक। हुण गल समझा जे इत्थे बड़ा ही प्यारा नुक्ता बयान अल्लाह दे कुरान ने फरमाया मैं नहीं बयान करदा नुक्ते ना मैनूं आंदे ने अल्लाह दे कुरान ने जो नुक्ता बयान फरमाया है जी ओ जनाब दे सामने हर बंदा ही सोचे ते उन्हें समझ आ सकदा है। अल्लाह अकबर। इधर वेखना कहंदे की ने बेटा अल्लाह तेरे ते अपनी नेमत नूं मुकम्मल फरमाएगा वाला आले याकूब ए नहीं मेरे ते ना ना आले याकूब ते कमा अला बावई का जिमें तेरे बाप दादा ते तेरे अब्बे यानी बाप बाबा ओ अजदाद ते अपनी नेमत नु मुकम्मल फरमाया पहले तो पहले तेरा तेरा मतलब तेरा दादा भी नबी तेरा परदादा भी नबी इब्राहिम भी नबी इसहाक भी नबी और फरमाया इवें मुकम्मल वेखो गल करदियां करदियां अपना अल्लाह दी नेमत दा इजहार भी कर छड़िया अपने आप नु मैं भी नहीं कीती कहंदे ने जिवें नेमत नू मुकम्मल फरमाया अला आल याकूब कमा तम्मा अला अबवैक।
گل سمجھو اے جی اللہ دے نبیاں دا شیوا ورنال ربک علیم حکیم بیٹا تیرا رب جانن والا ہے بڑیاں حکمتاں تے دانائیاں والا ہے بیٹا تیرا رب بڑا ہی حکیم ہے بڑا ہی علیم ہے قرآن کہہ رہے ہیں لقد کان فی یوسف و اخوته آیا فرمایا ہیں جی بیٹا اے حضرت یوسف اللہ کریم فرما رہے نے کہ اے یوسف علیہ السلام دے قصے دے اندر اور جناب انہاں دے بھائیے دے قصے دے اندر انہاں دے سواقے دے اندر فرمایا بڑیاں نشانیاں سوال کرنے والیاں واسطے نے الغرض گل شروع ہو گئی جدو پھراواں نے گل سنی تے آپس اندر میٹنگ بنا لئی گلاں کرن لگ گئے میٹنگ اندر اپنی جناب قرار ہر کوئی اپنا اپنی رائے پیش کر دے قرآن کہندا ہے اذ قالوا ليوسف واخوه احب الى ابينا منا ونحن عصبة کہندے کی نے کہندے نے یوسف ہے نا جڑا یوسف اور او دا بھرا بنیامین ہے فرمایا اے دونوں بھائی چھوٹے نے انہاں نال احبو الی ابینا منا ساڈا باپ ساڈے نالوں زیادہ محبت کردا اے حالانکہ انہاں دی محبت صغر سنی دی بنا تے سی بچہ پاویں ہمسائے دا ہووے پاویں بھرا دا ہووے پاویں بھین دا بچہ ہووے چھوٹا بچہ ساریاں نوں پیارا لگدا ہے کیوں جی قابل رحم ہوندا ہے ہر کوئی دے نال زیادہ پیار کردا ہے ہاں جی باپ نوں والدین نوں تے سارے بچے ایکو جے ہوندے نے لیکن چھوٹا بچہ رحم دا نرمی دا شفقت دا زیادہ مستحق ہوندا ہے بندے نوں اودی پرورش اور تربیت واسطے اودے بندے زیادہ دھیان دینا پیندا ہے زیادہ توجہ کرنی پیندی ہے ورنہ فرق تے نہیں سی نا لیکن ایتھے مسئلہ ثابت ہویا ہاں جی پھر آ کہندے نے احبو الی ابینا منا اے نہیں کہ ساڈے نال باپ محبت نہیں کردا نا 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 محبت ساڈے نال بھی کردا اے مگر احبو الی ابینا منا ساڈے نالوں زیادہ محبت بہتی محبت بنیامین نال تے یوسف نال کردا اے یعنی دیکھو پھرا واسطے اپنے باپ دی ماں باپ دی جناب زیادہ محبت نو برداشت نہیں کر سکدے اللہ اے ڈازمتا والا اپنی محبت اندر دوسرے نو کیویں شریک برداشت کر سکدا ہے گل سمجھو اللہ کیویں شریک برداشت کرے گا لہذا کہندے کہ وا نحن عصبا جوان اسی جتھا اسی پارٹی ساڈی قوت ساڈی کڑیل جوان آئے ڈیڈے لیکن باپ ہاں جی ساڈے یعنی ساڈی ضرورت تے باپ نو ہو سکدی ہے ساڈی جوانی کام آئے گی یعنی ساڈا جتھا کام آئے گا اے جناب بچہ او دے واسطے کی سپورٹ کر سکدا ہے جناب اس واسطے نال کہندے نے ان ابانا لفی ضلال مبین کہندے نے باپ ساڈا باہے گمراہی اندر حالانکہ بچیاں نے الزام لایا ہے نبی پھٹکیا ہویا نہیں جے ہوندا ہیں جی بچیاں نے اپنی محبت نالو زیادہ بھرا نال محبت کردیاں ویکھیا باپ تے الزام لا دیتا ہے باپ نو یعنی ضلال مبین یعنی کھلی گمراہی دے اندر شمار کر چڑیا ہے اور کہندے نے باپ دی جناب ناانصافی ہے حالانکہ نبی انصاف تو انصاف دا دامن نہیں چھڑیا کردا لیکن ناانصافی دا الزام لا دیتا ہے انہاں نے اپنی مرضی دا ترجمہ مرضی دا مفہوم کڑیا اور جناب پروگرام بنا لیا ہے میٹنگ اندر بات پاس ہو گئی ایجنڈا پہلے تیار کیتا او دے تے بحث کیتی بعد اندر ایجنڈے تے عمل درآمد کران واسطے جناب قراردار اے دوبارہ دہرا رہے نے کہندے نے اقتلوا یوسف
اوطرعوا اوضن یخلو لکم وجہ ابیکم کہندے نے جناب قتل کر دیو حضرت یوسف علیہ الصلوۃ والسلام نو ہاں جی اقتلوا یوسف ہاں جی ہوا فرمایا یوسف علیہ الصلوۃ والسلام نو قتل کرنے دے پروگرام بنا رہے نے نال کہندے نے اوطرعوا اوضن یخلو لکم یا نو کھلے روئی بیابان میدان اندر چھڈ آو جناب جدوں جناب ہاں جی او یوسف نظر نہیں آئے گا فرمایا یخلو لکم وجہ ابیکم تہاڈے باپ دی شفقت تہاڈے نال ہوئے گی باپ دی توجہ تہاڈے وال ہو جائے گی وتقولوا من بعده قوما صالحین ایدے تو بعد نیک بن جان گے گناہ کر دے پینے اور گناہ کیویں کر دے پینے یعنی گناہ کرن دا ارادہ کیتا ہے باپ دی رضا مندی چاہن واسطے باپ دی جناب شفقت اور باپ دی محبت دا رخ اپنے وال موڑن واسطے اتنے بڑے گناہ دا ارتکاب کر لگے نے اور انہوں عملی جامعہ پہنان واسطے مقصد کیڑا کرنا چاہندے نے مقصد اے کرنا چاہندے نے کہ باپ دی توجہ ساڑے تا ساڑے وال ہو جائے گی اور پھر اس گناہ دی اے گناہ کر لئیے یوسف نو قتل کر دئیے تے پھر جناب ہے جی باپ دی توجہ ساڑے وال ہو جائے گی بعد اندر اسی نیک قوم بن جائیں گے لو ہے جی گناہ کردے نے نیک قوم بن دی امید توبہ دی امید نال گناہ نہیں کرنا چاہیے گناہ اتفاق نال سرزد ہوندا ہے اگر ہو جائے تے پھر اللہ توبہ قبول فرما لیندا ہے اللہ اکبر اللہ ہن کہندے کیویں ادھر ویکھو قران نا اقتلوا یوسف او اطرحوه ارضا یخل لکم وجہ ابیکم ہن ایتھے مولانا ترجمہ کردے نے کہندے نے قتل کرو یو یوسف دے تائیں بھائی کرن سلائی قتل کرو یوسف دے تائیں بھائی کرن سلائی یا پھر دور کسے دھرتی تے ہن جی کسے دھرتی وچ سٹ آؤ اس ویلا خوشی باپ تو ساڈا یا یوسف ٹر جا آپے ہر دم پر اساڈے شفقت میر کماسی کہندے جا یوسف نو مار گراؤ دیسوں دور کڑاؤ اس دی پچھے توبہ کر کے چنگے عمل کماؤ اے ترجمہ اقتلوا یوسف او اطرحوه ارضا یقل لکم وجہ ابیکم وتقولوا من بعدی قوما صالحین ایک گلہ کر رہے ہیں آپس اندر پروگرام بنایا قال قائل منہم انہاں چوں ایک بولن والا بولیا کہندا لا تقتلوا یوسف والقوه فی غیابۃ الجب کہندے نے نا نا قتل نہ کریو یوسف نو اندھیرے کسے کھوئے دے اندر سٹ دیو یلتقطوا بعض السیارۃ اور کہندے نے بعد لوگ قافلے آن گے اور انہوں اٹھا کر کے لے جان گے وَإِن كُنْتُمْ فَاعِلِينَ اگر تسی کرنا ہی چاہتے ہو نانا ایڈا ظلم نہ کمائیو یوسف نو قتل نہ کرو قتل دا گناہ سر تے نہ لو انہوں کھلے کسے جناب کھلے لا کے اندر چھڑ ڈاؤ یا اندھیرے کوئے دے اندر ڈالاؤ لوگ چک کے لے جان گے دورو دور نکل جائے گا باپ دیاں جناب نظراں تو جل ہو جائے گا یعنی بکتا وکاندا کدھرے چلا جائے گا اور جناب ہن پروگرام بنایا حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام دے سامنے آئے کہندے نے قالو یا ابانا ما لک لا تأمنا علی یوسف و انا له لناصعون کہندے نے ابا جی
ਸਾਡੀ ਗਲਤ ਮੰਨਣੀ ਤੇ ਨਹੀਂ ਯਾਰੀ, ਝੂਠੇ ਬੰਦੇ ਨੂੰ ਫਰਾਡ ਜਿਹੜਾ ਬਣਾ ਉਹਨੂੰ ਪਹਿਲੇ ਹੀ ਇਹ ਹੁੰਦਾ ਦਿਲ ਚ ਖਟਕਾ ਹੁੰਦਾ ਮੇਰੀ ਗੱਲ ਮੰਨੀ ਨਹੀਂ ਜਾਏਗੀ। ਗੱਲ ਇੱਥੋਂ ਸ਼ੁਰੂ ਕਰਦੇ ਨੇ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਾਲੂ ਯਾਬਨ ਮਲਕ ਲਤਮਨਾ ਅਲਾ ਯੂਸੁਫ, ਯੂਸੁਫ ਦੇ ਬਾਰੇ ਦੇ ਅੰਦਰ ਸਾਡੀ ਗੱਲ ਮੰਨਣੀ ਤੇ ਨਹੀਂ, ਮਗਰ ਲਘੂ ਲਨਾਸਿਹੂਨ, ਇੰਨਾ ਬੇਸ਼ੱਕ ਅਸੀਂ ਲਹੂ ਅਲਬਤਾ ਉਹਦੇ ਵਾਸਤੇ ਲਨਾ, ਹਾਂਜੀ ਬੇਸ਼ੱਕ ਹਮ, ਬਾਰ ਬਾਰ ਤਾਕੀਦ ਦੇ ਜੁਮਲੇ ਬੋਲਦੇ ਨੇ। ਇਸ ਵਾਸਤੇ ਝੂਠੇ ਬੰਦੇ ਨੂੰ ਇਹ ਹੁੰਦਾ ਕਿ ਮੇਰੀ ਗੱਲ ਮੰਨੀ ਨਹੀਂ ਜਾਏਗੀ, ਕਸਮਾਂ ਤੋਂ ਹੀ ਗੱਲ ਚੁੱਕਾਂ, ਕਸਮਾਂ ਉਠਾਉਣ ਲੱਗ ਜਾਂਦਾ ਹੈ। ਕਹਿੰਦੇ ਕਿਵੇਂ ਅੱਬਾ ਜੀ ਸਾਡੀ ਗੱਲ ਮੰਨਣੀ ਨਹੀਂ, ਯੂਸਫ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਕਿਉਂ ਸਾਡੇ ਤੇ ਇਤਮਾਦ ਨਹੀਂ ਕਰਦਾ, ਹਾਲਾਂਕਿ ਅਸੀਂ ਲਹੂ ਲਨਾਸਿਹੂਨ, ਅਸੀਂ ਉਹਦੇ ਬੜੇ ਖੈਰ ਖਾਹਾਂ, ਬੜੇ ਹੀ ਹਮਦਰਦ ਹਾਂ, ਇਸ ਵਾਸਤੇ ਸਾਡੀ ਗੱਲ ਮੰਨ ਲੈ। ਔਰ ਨਾਲ ਕਹਿੰਦੇ ਅਰਸਿਲਹੁ ਮਅਨਾ ਗਦਈ ਯਰਤਾ ਵਯਲਅਬ, ਸਾਡੇ ਨਾਲ ਜਾਵੇ, ਚੱਲੇ ਫਿਰੇ, ਖਾਵੇ ਪੀਵੇ, ਖੇਲ ਖੇਲ ਵਾਸਤੇ ਜਾਵੇ, ਜੰਗਲ ਦੇ ਅੰਦਰ ਸੈਰ ਸਪਾਟੇ ਵਾਸਤੇ ਜਾਵੇ। ਲਹੂਲ ਅਸੀਂ ਉਹਦੀਆਂ ਬੜੀਆਂ ਹਿਫਾਜ਼ਤਾਂ ਕਰਾਂਗੇ, ਪੱਕੀ ਗੱਲ ਏ, ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ ਇੰਨਾ ਹਾਫਿਜ਼ੂਲ, ਇਹ ਨਹੀਂ ਆਖਿਆ, ਬਲਕਿ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇੰਨਾ ਲਹੂ ਲਾ ਖੜਾ ਨਹੀਂ ਬਲਕਿ ਲਹਾਫਿਜ਼ੂਲ, ਕਿ ਮਤਲਬ ਅਸੀਂ ਉਹਦੀਆਂ ਬੜੀਆਂ ਹਿਫਾਜ਼ਤਾਂ ਕਰਾਂਗੇ। ਅੱਬੂ ਜੀ ਸਾਡੀ ਗੱਲ ਮੰਨ ਲੈ, ਅਸੀਂ ਉਹਦੀਆਂ ਹਿਫਾਜ਼ਤਾਂ ਨਾ ਜਨਾਬ ਹਿਫਾਜ਼ਤਾਂ ਨਾਲ ਉਹਨੂੰ ਰੱਖਾਂਗੇ। ਹਾਂਜੀ ਬਾਪ ਕੀ ਕਹਿੰਦਾ, ਕਾਲ ਇਲੀ ਲਯਹਜ਼ੁਨੁਨੀ ਅੰਤ ਦਬੂਬੀ, ਬੇਟਾ ਮੈਨੂੰ ਤੇ ਗਮ ਖਾਏ ਜਾ ਰਿਹਾ ਹੈ। ਹੁਜ਼ਨ ਹੁਜ਼ਨ ਦੂਸਰੇ ਦਾ ਮੁਖਤਸਰ ਖੁਲਾਸਾ ਤੇ ਇੰਜ ਹੋਏਗਾ, ਅਗਰ ਮੈਂ ਹੁਜ਼ਨ ਦੇ ਬਾਰੇ ਅੰਦਰ ਬਰਦਾਸ਼ਤ ਕਰਾਂ ਤੇ ਦੋ ਚਾਰ ਪੰਜ ਮੁਕਾਮ ਪੜਾਂ ਪੁਰਾਣੇ ਪਾਕ ਦੇ, ਅੱਧਾ ਪੌਣਾ ਘੰਟਾ ਇੱਥੇ ਲੱਗ ਜਾਏਗਾ, ਲੇਕਿਨ ਮੈਂ ਇਤਨੀ ਬਾਤ ਦੱਸਣਾ, ਹੁਜ਼ਨ ਹੁਜ਼ਨ ਦੂਸਰੇ ਵਾਸਤੇ, ਖੌਫ ਆਪਣੇ ਵਾਸਤੇ। ਕਹਿੰਦੇ ਕਿਲੇ ਬੇਟੇ ਹੋ ਲਯਹਜ਼ੁਨੁਨੀ ਅੰਤ ਦਬੂਬੀ, ਬੇਟਾ ਮੈਨੂੰ ਤੇ ਉਹਦਾ ਗਮ ਖਾਏ ਜਾ ਰਿਹਾ ਹੈ, ਕਿ ਅਖਾਫ ਮੈਨੂੰ ਡਰ ਲੱਗਦਾ ਹੈ, ਅਇਆ ਕੁਲਹੁਜ਼ੀਬੂ ਕਿਧਰੇ ਉਹਨੂੰ ਭੇੜੀਆ ਨਾ ਖਾ ਜਾਏ। ਤੁਸੀਂ ਨਿਕਲ ਜਾਓ ਦੌੜਾਂ ਸੱਦਾ ਆਪਣੇ ਸੈਰਾਂ ਸਪਾਟਿਆਂ ਦੇ ਅੰਦਰ, ਦੂਰ ਨਿਕਲ ਜਾਓ ਮੇਰੇ ਬੇਟੇ ਨੂੰ ਕਿਧਰੇ ਭੇੜੀਆ ਬਗਿਆੜੀ ਨਾ ਖਾ ਜਾਏ। ਉਹ ਤੁਮ ਤੁਹਾਨੂੰ ਇਸ ਬਾਤ ਦਾ ਪਤਾ ਹੀ ਨਾ ਹੋਵੇ। ਹੁਣ ਜਨਾਬ ਕਹਿੰਦੇ ਕੀ ਨੇ, ਕਾਲੂ ਲਈ ਅਕਲ ਉਦੀ ਬੁਸਬਾ, ਏਡੇ ਏਡੇ ਜਵਾਨ ਏਡੀ ਜਮਾਤ ਕੋਲੋਂ ਵੀ ਭੇੜੀਆ ਖਾ ਗਿਆ, ਤੇ ਜਨਾਬ ਇਹ ਕਿਵੇਂ ਹੋ ਸਕਦਾ ਅਗਰ ਖਾ ਜਾਵੇ। ਇਨ ਇਜ਼ਲ ਖਾਸਿਰੂਨ, ਸਾਡੇ ਜਤ ਨਿਕੰਮਾ ਤੇ ਨਿਕਾਰਾ ਕੋਈ ਦੁਨੀਆਂ ਚ ਨਹੀਂ ਹੋਏਗਾ ਅਗਰ ਇੰਜ ਹੋ ਜਾਏ। ਪਲੰਮਾ ਜ਼ਗਬੂ ਬਿਹੀ ਵਅਜਮਾਊ ਅਈ ਅਜਾਲੂ ਫੀ ਗਿਆਬਤਿਲ ਜੁਬ, ਜਦੋਂ ਚਲੇ ਗਏ ਲੈ ਗਏ, ਸਾਰਿਆਂ ਨੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਬਣਾਇਆ, ਇਕੱਠੇ ਹੋ ਗਏ, ਔਰ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈ ਸਲਾਮ ਨੂੰ ਇਵੇਂ ਕੂਏ ਦੇ ਅੰਦਰ, ਅੰਧੇਰੇ ਕੂਏ ਦੇ ਅੰਦਰ ਸੁੱਟ ਦਿੱਤਾ ਹੈ ਨਾ, ਇੱਧਰੋਂ ਕੂਏ ਦੇ ਅੰਦਰ ਫਿਰਾ ਸੁੱਟ ਰਹੇ ਨੇ। ਅਰਸ਼ ਵਾਲੇ ਨੇ ਫਰਮਾਇਆ ਅੱਲਾ ਕਹਿੰਦਾ, ਸੁਣਿਆ ਯੂਸਫਾ ਪਰੇਸ਼ਾਨ ਨਾ ਹੋ, ਆਸਮਾਨਾਂ ਤੋਂ ਆਵਾਜ਼ ਆਈ, ਲਾਤੂ ਲੱਭੀ ਅੱਲਾਹੁਮ ਬੀ ਅਮਰਿਹਿਮ ਹਾਜ਼ਾ।
اللہ دی طرف آسمانہ دی طرف آواز آئی اللہ فرماتے نے سونے یوسف او وقت آن والا ہے پوری داستان لا تو نبی اللہ گم بی امری ہم حادا یہ دے اندر سے بیٹھ کر کے رکھ دیتی ہے اللہ فرماتے نے سونے ایک وقت آئے گا لا تو نبی اللہ گم بی امری ہم حادا اور جناب اس بات دی ضرور پر ضرور انہاں نو جناب ہیں جی توانو موقع دیتا جائے گا انہاں نو جتلانے دا بات جتلانے دا موقع دے آنگے کی مطلب سونیا کچھ نہیں ہو چلیا دوسرا ترجمہ تفسیر دی خلاصہ بن دے یوسف پریشان نہ ہو تو اٹھ تو ساڑیاں ہی پاستاں دے اندر ہیں ایک وقت آئے گا انہاں نو جناب اس بات نو یاد کرانے دا جتلانے دا موقع فرام کرانگے اللہ فرما دینے میری وحی میرے پیارے یوسف وال گئی وَأَوْحَيْنَا إِلَيْهِ لَتُنَبِّيَنَّهُمْ بِأَمْرِهِمْ حَاذَا وَهُمْ لَا يَشْعُرُونَ گلنا کرے گا سن وقت آن والا ہے تیریا گلنا دینو پتا نہیں چلے گا گلنا پوچھے گا جتلائیں گا مگر انہا نو پتا نہیں ہوئے گا سیکھے دینا گلنا کر دے پہیاں اللہ اکبر اللہ اس واسطے اللہ کریم نے فرمایا سونے ہاں وقت آن والا ہے الغرض ایوے جناب اپنا پروگرام پورا کر کے عملی جامعہ پہنا کے جناب واپس آ جان دینے نا اللہ اکبر قرآن کہن دے وَجَاءُ أَبَاهُمْ وجاءوا أباهم عشاء يبكون رات دے اندھیرے دے اندر آئے روندے آ رہے نے یبکون بکا یبکی ہاں جی یبکون اے روندے آ رہے نے حافظ محمد عبداللہ شیخ پوری رحمت اللہ علیہ یاد آئے اللہ حافظ صاحب دی قبر نو جنت دا باغ بنا دے بڑے عظیم آدمی ایتھے ترجمہ کیتا کردے سن کہ سر تے باواں رکھیاں ہوئیاں رات دے اندھیرے دے اندر عشاء دے وقت رات دے اندھیرے دے اندر رولا پاندے آ رہے نے حال دعائی مچاندے آ رہے نے جناب سر تے باواں رکھیاں ہوئیاں تے ہائے ہائے کر دے آ رہے نے کہندے کی نے جناب روندے آ رہے نے اللہ اکبر اللہ اللہ قرآن کہندا ہے وجاءوا اباهم عشاء يبكون جھوٹا بندہ ایہو جیاں گلاں بناندا ہے اے ڈرامے رچاندا ہے تے رات دے اندھیریاں دے اندر کیوں جی رات دے ایبٹ آباد دا ڈرامہ وی رچایا گیا تے رات دے اندھیرے جی نا پتہ نہ لگے اسامہ بندہ پوچھے جی اسامہ نو قتل شہید کر ہی دیتا ہے تے اسامہ شہید ہویا ہویا تے تہانوں نہیں نا ماردا ہے لیکن اگر یہ کام ہوندا تے پوری دنیا دے ہر ہر چوک اچ اور جناب ہر ہر شہر دے ہر چوک اندر اسامہ دی لاش نو بکھان دے دنیا دے سامنے لیکن یہ ڈرامہ رچایا رات نو اگر راتو رات کام کیتا کام پایا اسامہ نو قتل کر کے شہید کر کے اسی راتو رات سمندر اندر روڑ دیتا لو ویکھو جھوٹے بندے پھڑے جاندے انہاں دی 95% امریکی عوام نے کیا اے بات اوباما نے جھوٹ کھڑیا ہے فراڈ کیتا ہے دے اندر کوئی حقانیت نہیں گل وی سچی ہے بالکل ہاں جی او ساڈے طرح نہیں کہ ساڈے حکمراناں طرح بس ڈالراں دے پیچھے ایویں بھی پچھیا نہیں اج تک کہ تسی ڈرامہ چاہے جھوٹ بول رہے ہو اخبار والے ہر بندہ کہندا ہے لیکن نہیں انہاں نو نہیں اس بات دا انہاں نو ڈالر چاہی دے نے پاویں کسے دے کسے دی خوشی اندر ہون کسے دی کمی اندر ہون ہر لحاظ نال پاویں اس تا اپنیاں نیلام کر کے ڈالر حاصل کرن اے دنیا دے ہاں جی جڑے حاصل کرنے والے دنیا دے کتے ہوندے نے انہاں نو دنیا ہی پیش نظر ہوندی ہے اس واسطے میں عرض کر رہا کہ ہو جے ڈرامے اور جھوٹ ہاں جی واسطے فراڈیے بندے راتاں دا انتخاب کردے نے اندھیریاں دا اندھیریاں دا انتخاب کردے نے جنہیں اللہ دی رحمت لٹنی ہوے او وی تہجد دے ٹائم اندھیرے دا وی انتخاب کردے نے اللہ دے ولی جنہاں نے اللہ دی رحمت لٹنی ہوے انہاں نے فراڈ کہ رات دا واقعہ بنائیے رات نو جناب گل رولے مولے چ اندھیرے چ گل اندھیرے چ ہی رہ جائے گی اندھیرے دے وچ گل اندھیرے چ ہی رہ جائے گی اس واسطے فرمایا رات دے ٹائم آئے جناب روندے آ رہے نے یبکون
اور حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام نے کرتا لے لیا، کرتے نو خون لایا، یعنی جانور ذبح کیتا، جانور دا خون لا دیتا، اور جناب ہاں جی کرتا اتاریا، باپ دے سامنے لے آئے، باپ نو کہندے نے واہ ابا جی اے بھائی دی کمیز اے، اے کمیز جناب ہاں جی سامنے آ گئی ہے، نال کہندے نے قالو یا ابا نا، گل ایویں بنی، پوری کہانی بنا دے نا، کہندے نے گل ایویں بنی ابا جی، یا ابا نا یا ابا نا انا ذهبنا نستبق وتركنا یوسف عند متاعنا فاکله الذئب، اسی دوڑ اندر شروع ہو گئے، ایک دوسرے تو سبقت لجان دے معاملے دے اندر دوڑ لانی شروع کی تھی، دوڑ چگے نکل گئے، حضرت یوسف ویر نو اپنے مال متا دے کول چھڑ گئے، بس اسی بعد اندر جدو آئے فاکله الذئب نو بھیڑیا کھا گیا، لو گل بنانی سی پاکستانی ہوندے تے ہزاراں گلاں اور بنا لیندے، وہ ایڈے پولے سن انہوں نے گل بھی اور، باپ نے کیا کدھر بھیڑیا نہ کھا جائے، آن کے کدھر پگیاڑی کھا گیا، انہوں نے اور کسے کھان اور کسے گل بھی نہ بنانی آئی ہے، پاکستانی اتنے چلے جاندے اللہ دے فضل نال گلاں دے امبار نویں تو نواں ہر روز نویں تو نواں جناب میچ پایا ہوندا ہے، نویں تو نواں ایک پھڑی جاندی ہے گل، دوسرا جناب فراڈ سوچیا ہوندا ہے، دوسرا پھڑے جاندا ہے، تیسرا سوچ لیندے نے، ہر روز انہاں دے فراڈ ہی نہیں مکدے، نویاں تو نویاں گلاں، پر کہ وہ بھولے سن بیچارے سادہ جے، ہاں جی انہاں نے گل تے بنائی پر بنی کوئی نہ، ہاں جی کہن لگے آ کے کہندے نے کہ جناب ابو جی ساڑے بھائی نو بگیاڑ کھا گیا، اللہ اکبر اللہ اللہ، کہندے کی نے بابا بھائی نو بگیاڑ کھا گیا، وما انت بمؤمن لنا ولو كنا صادقین، کہندے نے بابا گل تو ساڑی مننی تے نہیں، ساڑے تے یقین تے نہیں کرنا، اسی پاویں جڑے بھی سچے ہوئیے، اللہ ربانی صاحب کی کہندے نے، اسی جتنے مرضی سچے ہوئیے، جتنے مرضی، اللہ اکبر، یعنی انہاں نوں اے پتا سی، کیونکہ سچے ہے نہیں سن، اپنے آپ نوں سچا بنانا چاہتے سن، کیوں جی جھوٹ ہی ہوندا ہے، پاویں لکھاں جھوٹ بول لوے انہوں ایک جھوٹ نوں سچ کرن واسطے، مگر جھوٹ کدی سچ ہو سکدا، اے قرآن نے سبق دسیا ہے، اور جھوٹے بندے دا تے اعتماد ہی ختم ہو جاندا ہے، او دا پیسہ مل نہیں رہندا، پیسہ نہیں جھوٹے بندے دا مل رہندا، اس واسطے تو برکہ کہندے نے ابا جی ساڈی گل سن، کہندے نے ابا ساڈے بھائی نو اے گل پکی اور سچی ہے، بھائی نو بگیاڑ تے کھا گیا ہے، وما انت بمؤمن لنا ولو كنا صادقین، کہندے نے بابا اسی جتنے مرضی سچے ہوئیے ساری گل تو نہیں مننی، جنا وجاؤ على قمیصی بدم کذب، جھوٹا خون قمیض نال لا کے، جھوٹا خون لا کے آ گئے اور لے کے آ گئے، حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام نے ایویں کرتا لے لیا تے انہوں پھولنا شروع کر دے دے نے، ویکھیا خون تے لگیا ہویا ہے مگر کرتا کسے جگہ تو پھٹیا ہویا نہیں، ہن بھیڑیے دے خون خار پنجے خون کسے نو چیر پاڑ کر کے کھاوے کرتا نہ پھٹے، اے تے بڑی عجیب بات ہے، حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام اسی ویلے کہندے نے اللہ اکبر اللہ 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 اللہ، کہندے کیلے بیٹے ہو مینو گل سمجھ نہیں آئی، تو ہاڈی گل میرے سمجھ اچ نہیں آئی، بیٹے ہو مینو اے گل دسو اے کیویں ہویا ہے، کہندے نے اج کیویں ہو سکدا ہے کہ بھیڑیا جناب ہاں جی میرے پیارے بیٹے یوسف نو کھا گیا، تے اونے کرتے دا بے ادب ہی نہیں کیتا، کرتا گلوں لا لیا سی، کرتا تے پھٹیا نہیں، آپس اندر گلاں کرن لگے سہک سہک کے، وہ کرتا پاڑنا بھول گئے ساں، بھول گیا ساں، جھوٹا بندہ کئی چیزاں بھول جاندا ہے، کئی گلاں بھول جاندا ہے، وہ پاڑنا بھول گئے ساں، ہاں جی برکہ اللہ اکبر اللہ اللہ، جناب حضرت یعقوب علیہ الصلوۃ والسلام ہاں جی اس ویلے اپنے بچیاں نوں کہندے نے، جناب تسی کہو بگیاڑا کھادا یوسف بدر منیراں، تسی کہو
ਬਗਿਆੜਾਂ ਖਾਦਾ ਯੂਸਫ ਬਦਰ ਮੁਨੀਰਾਂ ਕੁੜਤਾ ਕਿਵੇਂ ਰਿਹਾ ਸਲਾਮਤ ਕਿਉਂ ਨਾ ਹੋਇਆ ਜੇ ਲੀਰਾਂ ਹਜ਼ਰਤ ਯਾਕੂਬ ਕਹਿੰਦੇ ਨੇ ਤਰਜਮਾ ਕੀਤਾ ਹੈ ਮੌਲਵੀ ਦਿਲਪਦੀ ਰਹਿਮਤੁੱਲਾ ਅਲੈਹ ਨੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਇਹ ਬਗਿਆੜ ਤੂੰ ਸਾਡੇ ਨਾਲੋਂ ਨਿਕਲਿਆ ਬਹੁਤ ਨਿਆਰਾ ਕੁਰਤੇ ਦਾ ਬੇਅਦਬ ਨਹੀਂ ਹੋਇਆ ਯੂਸਫ ਖਾ ਗਿਆ ਸਾਰਾ ਇਤਨੀ ਗੱਲ ਸੁਣਦੇ ਨੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਾਲ ਬਲ ਸਵਲਤ ਲਕੁਮ ਅੰਪੁਸੁਕੁਮ ਅਮਰਾ ਫਸਬਰੁਲ ਜਮੀਲ ਵੱਲਾਹੁਲ ਮੁਸਤਾਨੁ ਅਲਾ ਮਾ ਤਸਿਫੂਲ ਹਜ਼ਰਤ ਯਾਕੂਬ ਅਲੈ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਕਹਿੰਦੇ ਨੇ ਨੀ ਬੇਟਿਓ ਹੁਣ ਜਨਾਬ ਹਜੇ ਤੇ ਤੁਸੀਂ ਆਪਣੇ ਕੋਲੋਂ ਹੀ ਬਾਤ ਬਣਾ ਲਈਏ ਨਾਲ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾਹ ਅੱਲਾ ਅੱਲਾ ਸਬਰ ਦੀ ਬਾਤ ਕੀਤੀ ਹੈ ਨਾ ਕਹਿੰਦੇ ਨੇ ਹੁਕਮ ਇਲਾਹੀ ਮੋੜ ਨਾ ਸਕਦੇ ਮੈਂ ਤੂੰ ਤੇ ਜਗ ਸਾਰਾ ਹੁਕਮ ਇਲਾਹੀ ਮੋੜ ਨਾ ਸਕਦੇ ਮੈਂ ਤੂੰ ਤੇ ਜਗ ਸਾਰਾ ਭਵੇ ਮੁਸੀਬਤ ਬੰਦੇ ਤਾਈ ਬਾਜੋਂ ਫਜ਼ਲ ਨਿਚਾਰਾ ਸਬਰ ਜਮੀਲ ਯਾਕੂਬ ਨਬੀ ਦਾ ਫਸਬਰੁਲ ਜਮੀਲ ਵੱਲਾਹੁਲ ਮੁਸਤਾਨ ਵੱਲਾਹੁਲ ਮੁਸਤਾਨੁ ਅਲਾ ਮਾ ਤਸਿਫੂਲ ਸਬਰ ਜਮੀਲ ਯਾਕੂਬ ਨਬੀ ਦਾ ਵਿੱਚ ਕਿਤਾਬੀ ਆਵੇ ਜੋ ਕੋਈ ਸਬਰ ਜਮੀਲ ਕਮਾਵੇ ਉਹ ਸਿੱਧਾ ਜੰਨਤ ਜਾਵੇ ਯਾ ਫਿਰ ਜਿਉਂ ਕਰ ਸਬਰ ਕਮਾਇਆ ਨਬੀ ਮੁਹੰਮਦ ਪਿਆਰੇ ਐਸਾ ਸਾਬਿਰ ਹੋਰ ਨਾ ਕੋਈ ਅੰਦਰ ਆਲਮ ਸਾਰੇ ਫਸਬਰ ਜਮੀਲ ਵੱਲਾਹੁਲ ਮੁਸਤਾਨੁ ਅਲਾ ਮਾ ਤਸਿਫੂਲ ਗੱਲਾਂ ਦੂਰ ਨਾ ਨਿਕਲ ਜਾਣ ਮੈਂ ਖੁਲਾਸੇ ਚ ਖੁਲਾਸਾ ਹੀ ਰੱਖਣਾ ਚਾਹੁੰਦਾ ਇਹਦੇ ਅੰਦਰ ਤਫਸੀਲ ਔਰ ਤਫਸੀਲ ਵਾਲੇ ਪਾਸੇ ਨਹੀਂ ਜਾਣਾ ਚਾਹੁੰਦਾ ਅੱਲਾ ਨੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਆਮਲਾ ਦੇ ਲਾਲ ਨੂੰ ਫਰਮਾਇਆ ਹੈ ਸੂਰਤ ਨਾਲ ਦੇ ਅੰਦਰ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਸਬਿਰ ਵਮਾ ਸਬਰੁਕਾ ਇਲਾ ਬਿੱਲਾਹ ਇਲਾ ਬਿੱਲਾਹ ਅੱਲਾ ਪ੍ਰਵਾਦੇ ਨੇ ਸੋਹਣਿਆ ਸਬਰ ਕਰ ਸਬਰ ਦੀਆਂ ਤੋਫੀਕਾਂ ਵੀ ਅੱਲਾ ਵੱਲੋਂ ਮਿਲਦੀਆਂ ਨੇ ਸਬਰ ਦੀ ਤੋਫੀਕ ਅੱਲਾ ਦੀ ਤਰਫੋਂ ਹੀ ਮਿਲਦੀ ਏ ਮੇਰੇ ਤੇਰੇ ਪਿਆਰੇ ਮਹਿਬੂਬ ਪੈਗੰਬਰ ਇਹ ਐਸਾ ਮਾਮਲਾ ਹੈ ਬੰਦੇ ਬੇਸਬਰੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕਰਕੇ ਆਪਣੇ ਸਾਰੇ ਦੇ ਸਾਰੇ ਅਮਲ ਬਰਬਾਦ ਕਰ ਲੈਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਮੇਰੇ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਮੇਰੇ ਨਬੀ ਦਾ ਛੋਟਾ ਜਿਹਾ ਬੇਟਾ ਹਾਂਜੀ ਆਖਰੀ ਬੇਟਾ ਤਿੰਨ ਬੇਟੇ ਤੇ ਚਾਰ ਬੇਟੀਆਂ ਅੱਲਾ ਨੇ ਮੇਰੇ ਨਬੀ ਨੂੰ ਅਤਾ ਫਰਮਾਏ ਦੋ ਬੇਟੇ ਤੇ ਚਾਰ ਬੇਟੀਆਂ ਖਦੀਜਾ ਤੁਲ ਕੁਬਰਾ ਵਿੱਚੋਂ ਇੱਕ ਬੇਟਾ ਮਾਰੀਆ ਕਿਰਤੀਆ ਵਿੱਚੋਂ ਜਿਹਦਾ ਨਾਮ ਪਿਆਰੇ ਨਬੀ ਨੇ ਆਪਣੇ ਜੱਦੇ ਅਮਜਦ ਦੇ ਨਾਂ ਤੇ ਇਬਰਾਹੀਮ ਰੱਖਿਆ ਹੈ ਨਾ ਛੋਟਾ ਜਿਹਾ ਪੰਜਾਂ ਛੇਆਂ ਮਹੀਨਿਆਂ ਦਾ ਬੱਚਾ ਬਿਮਾਰ ਹੋ ਜਾਂਦਾ ਹੈ ਮਾਰੀਆ ਕਿਪਤੀਆ ਪੈਗਾਮ ਗੱਲਾਂ ਦੀਆਂ ਨੇ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਕੋਲੇ ਜਾਓ ਹਜ਼ਰਤ ਨੂੰ ਆਖੋ ਬੇਟਾ ਤੇ ਆਖਰੀ ਸਾਵਾਂ ਦੇ ਅੰਦਰ ਲੱਗਦਾ ਹੈ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਨੇ ਸੁਣਿਆ ਆਪਣੇ ਬੇਟੇ ਦੀ ਮੁਹੱਬਤ ਅੰਦਰ ਦੌੜ ਪਏ ਕਦੀ ਮੇਰੇ ਨਬੀ ਦੌੜ ਕੇ ਨਹੀਂ ਗਏ ਕਦੀ ਦੌੜੇ ਨਹੀਂ ਆਪ ਚੱਲ ਕੇ ਜਾਇਆ ਕਰਦੇ ਸਨ ਲੇਕਿਨ ਬੇਟੇ ਦੀ ਮੁਹੱਬਤ ਦਿਲ ਅੰਦਰ ਇਤਨੀ ਜ਼ਿਆਦਾ ਅੱਲਾ ਦੇ ਨਬੀ ਦੌੜੇ ਦੌੜੇ ਸਾਹ ਚੜਿਆ ਹੋਇਆ ਆਪਣੇ ਬੇਟੇ ਨੂੰ ਹੱਥਾਂ ਤੇ ਉਠਾ ਲੈਂਦੇ ਨੇ ਕਦੀ ਮੇਰੇ ਨਬੀ ਆਸਮਾਨਾਂ ਬੰਨੇ ਵੇਖਦੇ ਨੇ ਕਦੀ ਮੁੜ ਮੁੜ ਆਪਣੇ ਬੇਟੇ ਦੇ ਚਿਹਰੇ ਵੱਲ ਵੇਖਦੇ ਨੇ ਅਰਦਾ ਲਾਉਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਜੇ ਬਖਸ਼ ਦੇਵੇਂ ਤੇ ਤੇਰੀਆਂ ਮਿਹਰਬਾਨੀਆਂ ਨੇ ਜੇ ਆਪਣੇ ਕੋਲ ਬੁਲਾ ਲਵੇਂ ਤੇਰੀ ਮਰਜ਼ੀ ਦੇ ਖਿਲਾਫ ਕੋਈ ਦਮ ਨਹੀਂ ਮਾਰ ਸਕਦਾ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਮੇਰੇ ਨਬੀ
ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਦੇ ਜਨਾਬ ਬੇਟੇ ਨੂੰ ਆਪਣੇ ਕੋਲ ਬੁਲਾ ਲੈਂਦਾ। ਅੱਲਾਹ ਦੀ ਹਕਮਤ ਆ ਨਾ, ਬੇਟੇ ਨੇ ਲੰਬੀ ਸਾਂਸ ਲਈ, ਆਖਰੀ ਅੱਜ ਕੋਲਾ ਲਿਆ ਤੇ ਸੌ ਵਰਿਆਂ ਦਾ ਸੁੱਤਿਆ ਹੋਇਆ ਹੋ ਗਿਆ, ਦਮ ਰੁਖਸਤ ਕਰ ਜਾਂਦਾ ਹੈ। ਮੇਰੇ ਨਬੀ ਦੀਆਂ ਅੱਖਾਂ ਚੋਂ ਆਂਸੂ ਜਲਾਰ ਬਣ ਜਾਂਦੇ ਨੇ। ਸਹਾਬਾ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ, ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਜੀ, ਹੁਣ ਤੁਹਾਡਾ ਕੀ ਹਾਲ ਹੈ, ਸਬਰ ਦੀ ਤਲਕੀਨ ਫਰਮਾਉਂਦੇ ਹੋ। ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਰਾਨ ਪਿੱਟਣੇ ਚਿਹਰਿਆਂ ਤੇ ਚਿਹਰਿਆਂ ਨੂੰ ਨੋਚਣਾ, ਗਿਰੇਬਾਨ ਚਾਕ ਕਰਨੇ, ਸੀਨਾ ਕੋਬੀ ਕਰਨੀ, ਸਾਰੰਦਰ ਸਵਾਦ ਤੇ ਮਿੱਟੀ ਪਾਣੀ, ਵਹਿਣ ਕਰਨੇ ਬੇਸਬਰੀਏ, ਜਾਹਲੀਅਤ ਦੇ ਬੋਲ ਬੋਲਣੇ ਬੇਸਬਰੀਏ, ਅੱਖਾਂ ਤੇ ਆਂਸੂ, ਇਹ ਤੇ ਦਿਲ ਦੀ ਨਰਮੀ ਦੀ ਬਾਤ ਏ, ਈਮਾਨ ਦੀ ਬੁਲੰਦੀ ਦੀ ਬਾਤ ਏ, ਜਿਸ ਬੰਦੇ ਨੂੰ ਰੋਣਾ ਨਾ ਆਵੇ। ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਯਤੀਮ ਦੇ ਰੁਲੇ ਖੁਲੇ, ਜਿਹਨੂੰ ਨਹਿਲਾਉਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਕੱਪੜੇ ਪਹਿਨਾਉਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਫਰੂਟ ਖਿਲਾਉਣ ਵਾਲਾ ਕੋਈ ਨਹੀਂ, ਉਹਦੇ ਸਿਰ ਤੇ ਲਿਬੜੇ ਹੋਏ ਵਾਲਾਂ ਤੇ ਮਿੱਟੀ ਦੇ ਭਰੇ ਹੋਏ ਵਾਲਾਂ ਤੇ ਹੱਥ ਫੇਰੇਗਾ, ਅੱਲਾਹ ਉਹਦਾ ਦਿਲ ਨਰਮ ਕਰ ਦੇਗਾ। ਜਿਹਨੂੰ ਰੋਣਾ ਨਾ ਆਵੇ ਨਾ, ਯਤੀਮ ਦੇ ਸਿਰ ਤੇ ਦਸਤੇ ਸ਼ਬਕਤ ਫੇਰਿਆ ਕਰੇ, ਜਿਹਨੂੰ ਰੋਣਾ ਨਾ ਆਵੇ ਰਾਤ ਦੇ ਅੰਧੇਰੇ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣੇ ਅੱਲਾਹ ਦੇ ਅੱਗੇ ਸਜਦੇ ਕੀਤਾ ਕਰੇ, ਆਪਣੇ ਗੁਨਾਹਾਂ ਨੂੰ ਯਾਦ ਕਰਕੇ ਰੋਇਆ ਕਰੇ। ਅਲਗਰਜ਼ ਪਿਆਰੇ ਨਬੀ ਸੱਲੱਲਾਹੁ ਅਲੈਹਿ ਵਸੱਲਮ ਨੂੰ ਅੱਲਾਹ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਵਸਬਿਰ ਵਮਾ ਸਬਰੁਕਾ ਇਲਾ ਬਿੱਲਾਹ। ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਇਹ ਤੇ ਅੱਖਾਂ ਦੇ ਆਂਸੂ, ਦਿਲ ਦੀ ਨਰਮੀ ਦੀ ਬਾਤ, ਈਮਾਨ ਦੀ ਬੁਲੰਦੀ ਦੀ ਬਾਤ। ਅੱਲਾਹ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ, ਗੱਲ ਦੂਰ ਨਾ ਨਿਕਲ ਜਾਏ। ਹਾਂਜੀ, ਫੇਰੇ ਦਾ ਮਫਹੂਮ ਇਵੇਂ ਅਦਾ ਹੋਏਗਾ, ਖੁਲਾਸਾ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਅਦਾ ਹੋਏਗਾ, ਵਿੱਚ ਮੁਸੀਬਤ ਸਬਰ ਗਵਾਵਾਂ, ਗੈਰਾਂ ਦੇ ਦਰ ਜਾਵਾਂ, ਵਿੱਚ ਮੁਸੀਬਤ ਸਬਰ ਗਵਾਵਾਂ, ਗੈਰਾਂ ਦੇ ਦਰ ਜਾਵਾਂ, ਖਾਲਿਕ ਦਾ ਦਰਬਾਰ ਬੁਲਾਵਾਂ, ਕਦੀ ਮੁਰਾਦ ਨਾ ਪਾਵਾਂ, ਜੇਕਰ ਹਾਜ਼ਰ ਰੱਬ ਵੱਲ ਹੁੰਦੇ, ਸਬਰ ਜਮੀਲ ਕਮਾਂਦੇ। ਸ਼ੇਖ ਲੂਣੇ ਦੇ ਬਾਸੀਓ, ਮਸਜਿਦ ਮੁਸਰਤ ਅਲੇ ਹਦੀਸ ਅੰਦਰ ਆਣੇ ਵਾਲਿਓ, ਜੇਕਰ ਹਾਜ਼ਰ ਰੱਬ ਵੱਲ ਹੁੰਦੇ, ਸਬਰ ਜਮੀਲ ਕਮਾਂਦੇ, ਵਾਗ ਨਬੀ ਯਾਕੂਬ ਹੁਰਾਂਦੇ, ਕਿਵੇਂ ਮੁਰਾਦ ਨਾ ਪਾਂਦੇ। ਵੇਖੋ ਸਬਰ ਕੀਤਾ ਹੈ, ਕਹਿੰਦੇ ਸਬਰੁਲ ਜਮੀਲ ਵੱਲਾਹੁਲ ਮੁਸਤਅਨੁ ਅਲਾ ਮਾ ਤਸਿਫੂਨ। ਹਜ਼ਰਤ ਯਾਕੂਬ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਹੁਣ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਭਾਰਾ ਫਿਰ ਬਲ ਸਵਲਤ ਲਕੁਮ ਅਨਫੁਸੁਕੁਮ ਅਮਰਾ, ਇਹਦਾ ਤਰਜਮਾ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਭਾਰਾ ਫੇਲਤ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਕਰਨੇ ਦੇ ਵਿੱਚ ਆਇਆ, ਬੇਟਿਓ ਭਾਰਾ ਫੇਲਤ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਕਰਨੇ ਦੇ ਵਿੱਚ ਆਇਆ, ਐ ਪਰ ਨਫਸਾਂ ਘੇਰ ਤੂੰ ਸਾਨੂੰ ਹੌਲਾ ਕਰ ਦਿਖਲਾਇਆ। ਵਜ਼ਨ ਹੀ ਮੁੱਕ ਗਿਆ ਏ ਤੁਹਾਡੇ ਨਫਸਾਂ ਨੇ ਖੜੀ ਹੋਈ ਬਾਤ। ਆਲਾ ਬਲ ਸਵਲਤ ਲਕੁਮ ਅਨਫੁਸੁਕੁਮ ਅਮਰਾ ਫਸਬਰੁਲ ਜਮੀਲ। ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ। ਅੱਲਾਹ ਦੇ ਪਿਆਰੇ ਪੈਗੰਬਰ ਹਜ਼ਰਤ ਯਾਕੂਬ ਅਲੈਹਿਸ ਸਲਾਮ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਬਾਰਾ ਫੇਲਤ ਸਾਡੇ ਕੋਲੋਂ ਕਰਨੇ ਦੇ ਵਿੱਚ ਆਇਆ, ਐ ਪਰ ਨਫਸਾਂ ਘੇਰ ਤੂੰ ਸਾਨੂੰ ਹੌਲਾ ਕਰ ਦਿਖਲਾਇਆ, ਗੁਰਗ ਜੰਗਲ ਦੇ ਕਿਸੇ ਨਹੀਂ ਖਾਦਾ ਮੇਰਾ ਯੂਸਫ ਪਿਆਰਾ, ਹੋ ਗਿਆ ਜੁਰਮ ਸਬੂਤ ਤੁਸਾਂ ਪਰ ਹੁਣ ਸਾਡਾ ਕੀ ਚਾਰਾ, ਕੀਤੀ ਕਾਰ ਤੁਸਾਂ ਉਹ ਜਿਹੜੀ ਨਫਸ ਤੁਹਾਡੇ ਚਾਹੀ, ਦੇਸੀ ਸਬਰ ਜਮੀਲ ਸਾਨੂੰ ਖਾਲਿਕ ਪਾਕ ਇਲਾਈ। ਇਹ ਤਰਜਮਾ ਦੇ, ਕਾਲ ਬਲ ਸਵਲਤ ਲਕੁਮ ਅਨਫੁਸੁਕੁਮ ਅਮਰਾ ਫਸਬਰੁਲ ਜਮੀਲ ਵੱਲਾਹੁਲ ਮੁਸਤਅਨੁ ਅਲਾ ਮਾ ਤਸਿਫੂਨ।
اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم انا للہ پڑھ رہے نے مگر کافراں تے مشرکاں بے ایماناں نے بلدی تے تیل چھڑ کے آئے اللہ دے نبی دا بیٹا چھوٹی عمر اندر آخری بیٹا بھی دم توڑ گیا ہے اے جناب بلبلیاں مار دے نے کچھاں دے اندر ہستے نے نا ہستے نے تے مذاق اڑاندے نے کہندے نے پتراں نال ہی بندے دیاں جداں روشن رہندیاں نے نام روشن رہندے نے معاذ اللہ آخری بیٹا محمد دا فوت ہو گیا کہندے نے نبی دا نام و نشان مٹ جائے گا میرے نبی خاموش نے اللہ دے نبی جواب نہیں دے رہے حضور تے انا للہ و انا الیہ راجعون پڑھدے پے نے حضرت یعقوب علیہ السلام دا وظیفہ دہراندے پے نے کہندے پہلے فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون عرش والے نے فرمایا سونیا تساں جواب تے نہیں دینے انہاں دیاں کوڑیاں کسیلیاں گلاں دے جواب نہیں دینے اگر تساں ولدے دین لگ جاؤ تانوں کسے رحمت للعالمین نہیں آکھنا سونیا اسی آسماناں تو آپ جواب دے رہے ہاں عرش والا بولیا اللہ فرمایا اعطيناك الكوثر فصل لربك وانحر شانیک والابتر سونیا تینوں بھلائیاں ہی بھلائیاں عطا فرمائیاں علامہ ابن کثیر نے لکھے حوض کوثر بھلائیاں دا نام ہے یعنی اللہ نے بڑیاں بھلائیاں خیر کثیر دا ترجمہ کیتا ہے انہاں ساریاں بھلائیاں چو اللہ نے حوض کوثر بھی بھلائی عطا فرمائی ہے سونیا بھلائیاں تیرے واسطے پی آئی پی مقام تیرے واسطے مقام محمود تیرے واسطے پروٹوکول تیرے واسطے سونیا بلندیاں تیرے واسطے رفتاں تیرے واسطے سونیا اللہ فرما دے رہے اِنَّا اَعْطَيْنَاكَ الْكَوْثَرَ سونے بھلائیاں جنوں ایڈیاں مل جان ایڈے اچے مقام مل جان بن منگیاں نبوت ختم نبوت دا اللہ کریم یعنی نبیاں دا لاڑا بنا چھڑے بن منگیاں ایڈے مقام سونے اللہ فرماندے نے میرے محبوب ہن جے کرو جنہاں نوں شاناں زیادیاں مل جان انہاں دے شکریہ بھی زیادہ لازم آدے نے سونے پصلی لربک وانحر سونے نمازاں پڑھی جاؤ نمازاں بولو نمازاں پڑھی جاؤ فرمایا قربانیاں کیتی جاؤ نشانیا کا گول ابتر تہاڈا دشمن ہی بے نام و نشان رہے گا اے دیکھو اے جے بدلا فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون اللہ اکبر اللہ اللہ ہن جناب ادھروں آندے نے قافلیاں والے کنویں دے بننے پانی لین واسطے بندہ گل دے نے جناب انہیں واردا فأدلى دلوا اللہ واردہم فأدلى دلوا جناب جدو ڈول ڈالیا نا کنویں دے اندر اور جناب پانی کڈیا اپنی طرف پانی کڈیا ڈول دے اندر حضرت یوسف علیہ الصلوۃ والسلام بیٹھ کر کے جناب ڈول دے وچ باہر آ جاندے نے یوں ہی نظراں پیاں ایڈا سونا غلام ایڈا مکھڑے سونے والا غلام پیسے ہی پیسے وٹاں گے موجاں لگ جان گیاں بڑی قیمتی چیز مل گئی ہے دوروں ہی آواز دیندا ہے کہندا قال یا بشرا ھذا غلام اے جے غلام اے جے غلام آہا اے قافلے والے خوشخبریاں ہیں مبارکاں ہوں بشارت سنا رہے آجے قافلے والے ہذا غلام اے جے غلام وہ فرمایا قرآن کے اندر ہے اللہ اکبر اللہ واصروہ بضاعۃ پونجی سمجھ کے انہوں نے چھپا لیا بڑے پیسے یعنی بڑے پیسے وٹاں گے اللہ فرما دے والل
والله عليم بما يعملون. اور اللہ اکبر اللہ فرما دے اللہ چنگی طرح جانتا ہے جو عمل کر رہے ہیں. وشروا بثمن بخس دراهم معدودة. چاند گنے چونے درما بدے بدلے وے چھڑے آئے. وَقَالُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ. او اس تو بے پرواہ کی مطلب یعنی انہاں دا لگیا کچھ نہیں سی, انہاں دا لگیا نہیں نا کچھ سی اس واسطے انہاں نے اس گل نال غرض نہیں سی جڑے اونے پونے جو آئے. ہن لٹ مار دا مال جڑا جنہ کا آ جاوے اتھی انہاں ہی کہندے نے ٹھیک ہے. بس جناب ہن اے ہے وَقَالُوا فِيهِ مِنَ الزَّاهِدِينَ دا ترجمہ. یعنی جناب اس تو اس بات دی انہاں نوں غرض ہی نہیں سی, پیسے بہتے وٹے جان کہنے جو مل گیا مل گیا. یعنی چند گنے چنے درما دے نال وے چھڑیا. وقال الذي اشتراه من مصر لامرأته اكرمي مثواه عسى ان ينفعنا او نتخذه ولدا. کہندے کہ جناب ہن جناب ایک خرید و فروخت پھر مصر دے بازاراں شروع ہو گئی ہے. عزیز مصر نے سونے نال تول چھڑیا حضرت یوسف نو. اللہ اکبر. سونے نال ایک بی بی تفسیراں والے لکھ دینے اٹی سوتر دی چکی پھر دی ہے حضرت یوسف علیہ السلام نو خریدن واسطے جا رہی ہے. اگوں کہن والے نے آکھا بی بی کتے چلنی ہے, کہندی یوسف نو لین چلیاں. کہندے نے او دا تے مل پیندا پیا ہے سونیا نال تل دیا پیا ہے, تیری اٹی دا کی بنے گا. کہندی اس گل دا مینو ہی پتا ہے اے سوتر دی اٹی یوسف دا مل نہیں ہے, مگر میں تے اس واسطے جا رہی ہاں اتنے عظیم بندے دے خریداراں اندر میرا بھی نام لکھیا جائے, کہندی میرا بھی شمار ہو جائے. اللہ اکبر. اللہ انہاں دا پیار بیان کرن دے اندر ان لوگاں دے پیار دی وجہ کر کے جنت وچ انہاں دا ساتھ نصیب فرما دے وی. الغرض جناب خریدیا عزیز مصر نے, جا کر کے اپنی بیوی نو کہندا ہے عزیز مصر کہندا ہے اکرمی مسوا. ایدی عزت کرنی ہے اکرمی مسوا, ایدی عزت کرنی ہے عسا عسا ان ينفعنا او نتخذه ولدا. اے جناب سانو فائدہ ہی دے گا, شاید کوئی ایدی طرف سانو فائدہ پہنچ جائے. اے عزیز مصر کولے اولاد نہیں ہے, انہاں نے آکھیا چلو اسی اپنے انہوں اپنا پتر بنا لینے ہاں بیٹا بنا لینے ہاں. اللہ اکبر. یہ گل الگ ہے, یعنی یہ جڑی بنوٹی جناب بنا بیٹا متمنا منہ بولا بیٹا بنانے والی رسم نو اللہ نے توڑ چھڑیا ہے. یہ انہاں حرام قرار دے دیتی گئی ہے. جناب انہاں نے آکھیا سی اینو بیٹا بنا لینے ہاں. وَكَذَلِكَ مَكَّنَّا لِيُوسُفَ فِي الْأَرْضِ وَلِنُعَلِّمَهُ مِن تَأْوِيلِ الْأَحَادِيثِ وَاللَّهُ غَالِبٌ على أمري ولكن أكثر الناس لا يعلمون. ہن گل سمجھا جے. اللہ فرماتے نے اسی طرح ہی اسی یوسف نو ویکھو کتنا اچا مقام دینے ہاں, ایویں انو اسی خواباں دی تعبیر سکھائی ہے. کیوں جو اللہ غالب علی امری, سارے معاملیاں تے اللہ دا معاملہ غالب آ جاندا ہے. ولکن اکثر الناس لا یعلمون, لیکن اکثر لوگ جاندے نہیں نے. بھراواں نے ویکھو کیڑا, اللہ نے ویکھو حضرت یوسف علیہ السلام نو کتے پہنچانے دا پروگرام بنا چھڑیا. ہن عزیز مصر دے گھر دے اندر حضرت یوسف علیہ السلام پل رہے نے. زلیخا چنگا کھلاندی ہے چنگا پلاندی ہے, جدو جوانی تے آئے جوان ہون لگے جناب, ہن جناب اس بنوٹی باندیاں نظراں بدل گئیاں.
اے متبنہ بنانا اے جے گناہ اے جے غلطی اے نقصانات اے بڑے نقصانات نے لیکن میں زیادہ تفصیل اندر خلاصے چ میں جا ہی نہیں سکدا اگر خلاصے چلا جاواں بات میری ادھوری تو بھی ادھوری رہ جائے گی لو جناب اللہ اکبر اللہ اللہ جناب حضرت یوسف علیہ الصلوۃ والسلام ایویں جوان ہون والے ہوئے نے ادھروں ہیں جناب انہاں دی عزیز مصر دی گھر والی جن زلیخا آکھیا جاندا ہے نام پتہ نہیں ہوتا کی سی قران امراۃ العزیز آکھیا ہے جناب وَدَتُهُ الَّتِي هُوَ فِي بَيْتِهَا عَنْ نَفْسِ انہیں حضرت یوسف علیہ السلام نو اپنے واسطے ایویں بہکانا شروع کیتا اور جناب اپنے خلاف اپنے واسطے جناب برگلانا شروع کیتا اور جناب ایک دن روٹی کھلان دے بہانے اور کسے کم دے بہانے ایویں جناب اپنے کمرے دے اندر لے گئی ایک کمرے تو اگے دوسرا کمرہ دوسرے تو تیسرا کمرہ یہ دے محلات نے محلات دے اندر کوٹھیاں دے اندر کمرے در کمرے یعنی ستاں کمریاں دے اندر لے گئی تالے بند کر دین دیئے قرآن کہندا ہے جس وقت ایویں جناب اپنے اس اندر والے کمرے دے اندر لے جا کے ایویں اپنے خداواں تے جنہاں دی عبادت کر دیئے انہاں تے جناب کپڑا پانا شروع کر دین دیئے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام فرمان لگے امی اے کی کرن لگی ہیں بناوٹی ماں دیاں نظراں بدل گئیاں کہندی ہے بے یوسف جناخ منہ تے ہاتھ رکھ دیندی ہے کہندی ہے جناخ کیوں جو اے دے اندر گندگی آ گئی ہے اس گندی عورت دے اندر بہت زیادہ جناب گند پیدا ہو گیا ہے اے جناب برائی تے مادہ کرن لگی ہے تے کہندے نے پھر اے کیوں کرن لگی ہے کپڑا کیوں پا رہی ہے نا تے کہندی ہے میرے خدا نے مینوں شرم آندی ہے کدھرے ویکھ نہ لین حضرت یوسف علیہ السلام دیاں چیخاں نکل گئیاں رو کے کہندے نے زلیخا تیرے خدا تے چلی ایٹ لک سکدے نے میرا خدا جڑا علیم بذات صدور سینیاں دے بے جانن والا ہے میں اودے تو کتے لکاں ادھروں آواز آ رہی ہوئے گی انت الکریم ابن الکریم ابن الکریم یوسف تو نبی تیرا بابا نبی تیرا دادا نبی کدھرے نبوت والی چٹی چادر نو داغدار نہ کر دیوی اللہ اکبر حضرت یوسف علیہ الصلوۃ والسلام اے دیاں گلاں سن رہے نے مگر ایڈی زمانے دی کھڑکاری عورت اے ایڈی پاشا تے بدکارا عورت اے انہیں جناب قرآن کہندا ہے وغلقت الابواب بند کرتے دروازے باب دی جمع ایتھے ایک پوائنٹ گل رہ نہ جاوے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام اے ویکھو اکو بالا او دا اکو دروازہ زلیخا کئیاں والی او دے کئی دروازے قرآن کہہ رہے ہیں جدو بند کرن دیاں واریاں وغلقت الابواب باب دی جمع ابواب بند کر دیئے دروازے کئی بند کر دیئے جدو کھلن تے آوے قرآن کہندا واستبق الباب باب اتھے ابواب نہیں کیا کھلے تے اکو دروازہ اللہ اکبر اللہ انہیں دروازے بند کر دیئے نا کہندی کیے سچ مچ اس گندی عورت نے میچ پا چھڑیا ہے کہندی وقالت تلک وے یوسف میرے وال تک حضرت یوسف علیہ السلام کہندے نے میں تک لے آئے جے دے وال تکنا سی میں تک لیا ہے جے دے وال تکنا سی ہن میریاں نظراں ادھروں نہیں اکھڑ دیاں نہیں میرے تیریاں نظراں اٹ دیاں میں تے عرش والے اپنے خدا نو تک لیا ہے میں اللہ نو ویکھ چکی ہاں اللہ دیاں قدرتاں پہچان چکی ہاں ہاں جی من لیا اللہ سونے نو میں نہیں ویکھ سکدا مینوں پتہ لگ گیا تیریاں گندیاں نظراں تے جناب تیرے منہ دے گندے الفاظاں دے اندر بدل گئیاں تو تے جناب مینوں برائی دی دعوت دے رہی ہے جناب اے کہندی ہے وقالت
ਕੀਤਾ ਅੱਲਾ ਕ ਵੇ ਯੂਸਫ ਮੇਰੇ ਵੱਲ ਤੱਕ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈ ਸਲਾਮ ਆਸਮਾਨਾਂ ਵੱਲ ਉਂਗਲੀ ਕਰਕੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਉਧਰ ਨੂੰ ਇਸ਼ਾਰਾ ਮੂੰਹ ਤਾਂ ਕਰ ਲੈਂਦੇ ਨੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਕਾਲ ਮਅਜ਼ ਅੱਲਾਹ ਇਨਹੁ ਰੱਬੀ أحسن مثواي إنه لا يفلح الظالمون ਕਹਿੰਦੇ ਨੇ ਦੁਹਾਈ ਦੁਹਾਈ ਅੱਲਾ ਦੀ ਪਨਾਹ ਅੱਲਾ ਹੋਏ ਜਿਹਨੇ ਮੈਨੂੰ ਇਤਨੀ ਪਿਆਰੀ ਜਗ੍ਹਾ ਅਤਾ ਫਰਮਾਈ ਫਿਰ ਵੀ ਬੰਦਾ ਜ਼ੁਲਮ ਕਰੇ ਤੇ ਨਾ ਫਰਮਾਨੀਆਂ ਕਰੇ ਅੱਲਾ ਦੀਆਂ ਬਗਾਵਤਾਂ ਕਰੇ ਫਿਰ ਇਹੋ ਜਿਹੇ ਜ਼ਾਲਿਮ ਲੋਕਾਂ ਤੁਨ ਤੇ ਅੱਲਾ ਕਦੀ ਵੀ ਕਾਮਯਾਬੀਆਂ ਨਹੀਂ ਦਿੰਦੇ ਇਹੋ ਜਿਹੇ ਜ਼ਾਲਿਮ ਲੋਕ ਕਦੀ ਫਲਾਹ ਨਹੀਂ ਪਾਉਂਦੇ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈ ਸਲਾਤੋ ਵਸਲਾਮ ਇਤਨੀ ਗੱਲ ਕਰਕੇ ਦੌੜ ਪੈਂਦੇ ਨੇ ਅੱਲਾ ਤਾਲੇ ਲੱਗੇ ਹੋਏ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈ ਸਲਾਮ ਦੌੜ ਪੈਂਦੇ ਨੇ ਨਾਲੇ ਕਹਿੰਦੇ ਨੇ ਅੱਲਾ ਜਾਵਾਂ ਤੇ ਜਾਵਾਂ ਕਿਹੜੇ ਪਾਸੇ ਅੱਲਾ ਫਰਮਾਇਆ ਯੂਸਫ ਦੌੜਨਾ ਤੇਰਾ ਕੰਮ ਏ ਔਰ ਬੁਰਾਈ ਤੋਂ ਬਚਾ ਲੈਣਾ ਮੈਂ ਅਰਸ਼ ਵਾਲੇ ਖੁਦਾ ਦਾ ਕੰਮ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੌੜੇ ਹੁਣ ਦੌੜਦੀ ਜ਼ੁਲੈਖਾ ਵੀ ਏ ਸੁਣਨਾ ਪਿਆਰੇ ਭਾਈਓ ਦੌੜੀ ਜ਼ੁਲੈਖਾ ਵੀ ਦੌੜੇ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਵੀ ਮਗਰ ਦੌੜ ਦੌੜ ਬਰਾਬਰ ਨਹੀਂ ਏ ABC ਰੋਡ ਵਾਲਿਓ ਇਰਦ ਗਿਰਦ ਇਲਾਕਿਆਂ ਚੋਂ ਆਉਣ ਵਾਲਿਓ ਫੈਸਲਾਬਾਦੀਓ ਹੁਣ ਦੌੜਦੇ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਵੀ ਨੇ ਦੌੜਦੀ ਜ਼ੁਲੈਖਾ ਵੀ ਏ ਮਗਰ ਦੌੜ ਦੌੜ ਬਰਾਬਰ ਨਹੀਂ ਏ ਜ਼ੁਲੈਖਾ ਗੁਨਾਹ ਕਰਨ ਵਾਸਤੇ ਦੌੜਦੀ ਏ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈ ਸਲਾਮ ਗੁਨਾਹ ਤੋਂ ਬਚਣ ਵਾਸਤੇ ਦੌੜਦੇ ਨੇ ਮਗਰ ਮੇਰੇ ਵੀਰ ਬੋਲ ਕਰਕੇ ਦੱਸ ਅੱਲਾ ਦੀ ਮਦਦ ਕਿਹਦੇ ਨਾਲ ਅੱਲਾ ਦੀ ਮਦਦ ਕਿਹਦੇ ਨਾਲ ਜਿਹੜਾ ਗੁਨਾਹਾਂ ਤੋਂ ਬਚਣ ਵਾਸਤੇ ਦੌੜੇ ਬੰਦਿਆ ਦੌੜ ਤੇ ਸਹੀ ਇੱਕ ਵਾਰੀ ਗੁਨਾਹਾਂ ਤੋਂ ਬਚਣ ਵਾਸਤੇ ਜਿਹੜਾ ਦੌੜਦਾ ਹੈ ਅੱਲਾ ਦੀ ਮਦਦ ਉਹਦੇ ਨਾਲ ਹੁਣ ਦੌੜੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈ ਸਲਾਤੋ ਸਲਾਮ ਤੇ ਕਹਿੰਦੇ ਕੀ ਜਾ ਰਹੇ ਨੇ ਕਾਲ ਮਅਜ਼ ਅੱਲਾ ਫਰਮਾ ਮੇਰੀ ਪਨਾਹ ਮੰਗੀ ਏ ਸੋਹਣਿਆ ਬਚਾ ਲੈਣਾ ਵੇਖ ਕਿਵੇਂ ਤੈਨੂੰ ਬਚਾਉਂਦਾ ਆਟੇ ਚੋਂ ਜਿਵੇਂ ਬਾਲ ਕੱਢ ਲਈਦਾ ਏ ਆਟੇ ਨੂੰ ਪਤਾ ਨਹੀਂ ਲੱਗਦਾ ਇਵੇਂ ਬੁਰਾਈ ਚੋਂ ਕੱਢ ਲਾਂਗਾ ਸੋਹਣਿਆ ਤੈਨੂੰ ਮੇਰਾ ਆਸਰਾ ਮਲਿਆ ਏ ਮੇਰੀ ਮੇਰੇ ਮੈਨੂੰ ਪਨਾਹ ਵਾਸਤੇ ਪੁਕਾਰਿਆ ਏ ਔਰ ਜਨਾਬ ਇਹ ਦੌੜੇ ਜਾ ਰਹੇ ਨੇ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈ ਸਲਾਮ ਕਹਿੰਦੇ ਜਾ ਰਹੇ ਕਾਲ ਮਅਜ਼ ਅੱਲਾਹ ਇਨਹੁ ਰੱਬੀ أحسن مثواي إنه لا يفلح الظالمون ਕਹਿੰਦੇ ਨੇ ਜ਼ਾਲਿਮ ਲੋਕ ਕਦੀ ਕਾਮਯਾਬੀਆਂ ਨਹੀਂ ਉਹਨਾਂ ਨੂੰ ਮਿਲ ਸਕਦੀਆਂ ਕੁਰਾਨ ਕਹਿੰਦਾ ਵਲਕਦ ਹੰਮਤ ਬਿਹੀ ਵਅਮ ਬਿਹਾ ਵਾ ਤੇਰਾ ਕਲਾਮ ਅੱਲਾ ਕਿਹੋ ਜਿਹੇ ਮੌਕੇ ਤੇ ਤਬਸਰਾ ਕੀਤਾ ਹੈ ਅੱਲਾ ਨੇ ਵਕਾਲਤ ਦਾ ਅੰਦਾਜ਼ ਅਖਤਿਆਰ ਕੀਤਾ ਹੈ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਲਕਦ ਹੰਮਤ ਬਿਹੀ ਵਅਮ ਬਿਹਾ ਇਹ ਜ਼ੁਲੈਖਾ ਦਾ ਇਰਾਦਾ ਕਰ ਚੁੱਕੀ ਸੀ ਵਅਮ ਬਿਹਾ ਔਰ ਯੂਸਫ ਅਲੈ ਸਲਾਮ ਵੀ ਇਰਾਦਾ ਕਰ ਲੈਂਦੇ ਲੌਲ ਬੁਰਹਾਨਾ ਰੱਬੀ ਅਗਰ ਰੱਬ ਦੀ ਤਰਫੋਂ ਬੁਰਹਾਨ ਨਾ ਆ ਜਾਂਦਾ ਯਾਨੀ ਦਲੀਲ ਨਾ ਆ ਜਾਂਦੀ ਨਬੂਵਤ ਅਗਰ ਨਬੀ ਨਾ ਹੁੰਦੇ ਯੂਸਫ ਇਹੋ ਜਿਹੇ ਮੌਕੇ ਤੇ ਸ਼ਾਇਦ ਇਰਾਦਾ ਕਰ ਲੈਂਦੇ ਇਹ ਨਬੂਵਤ ਵਾਲੀ ਦਲੀਲ ਨਬੂਵਤ ਵਾਲਾ ਜੋ ਸਰਟੀਫਿਕੇਟ ਅੱਲਾ ਨੇ ਆਪਣੇ ਪੈਗੰਬਰ ਯੂਸਫ ਨੂੰ ਅਤਾ ਫਰਮਾਇਆ ਹੋਇਆ ਸੀ ਤੇ ਅੱਲਾ ਕਦੀ ਵੀ ਆਪਣੇ ਨਬੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਨੂੰ ਦਾਗਦਾਰ ਹੋਣ ਦਿੰਦਾ ਤੇ ਨਾ ਨਬੀ ਦੀ ਘਰ ਵਾਲੀ ਨਾ ਨਬੀ ਦੀ ਮਾਂ ਇਹੋ ਜਿਹੀ ਹੁੰਦੀ ਹੈ ਨਾ ਨਬੀ ਦੀ ਭੈਣ ਇਹੋ ਜਿਹੀ ਨਾ ਨਬੀ ਦੀ ਬੀਵੀ ਇਹੋ ਜਿਹੀ ਤੇ ਨਾ ਨਬੀ ਦੀ ਜਨਾਬ ਬੇਟੀ ਇਹੋ ਜਿਹੀ ਇਹ ਲੜੀਆਂ ਪਾਕ ਹੁੰਦੀਆਂ ਨੇ ਬੋਲੋ ਲੜੀਆਂ ਹਾਂਜੀ ਕਈ ਬੰਦੇ ਇਹਨੂੰ ਹੀ ਬੀਵੀ ਬਣਾ ਦਿੰਦੇ ਨੇ ਚੁੱਕ ਕੇ ਹਜ਼ਰਤ ਯੂਸਫ ਅਲੈ ਸਲਾਮ ਦੀ ਇਸੇ ਬਦਕਾਰਾ ਇਸੇ ਨਕਾਰਾ ਔਰਤ ਨੂੰ ਜਿਹਨੇ ਅਖੀਰ ਕਰ ਦਿੱਤੀ ਕਿਉਂ ਜੀ ਜ਼ੁਲਮ ਦੀ ਅਖੀਰ ਕਰ ਦਿੱਤੀ ਅੱਲਾਹ ਦੇ ਨਬੀ ਨਾਲ ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾ ਅੱਲਾ ਮੈਂ ਅਰਜ਼ੇ ਕਰ ਰਿਹਾ ਅੱਲਾ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਵਲਕਦ ਹੰਮਤ ਬਿਹੀ ਵਅਮ ਬਿਹਾ ਲੌਲਾ ਬੁਰਹਾਨਾ ਰੱਬੀ ਅਗਰ
अगर दलील ना आ जाती यूसुफ भी इरादा कर ले। कई कहते नहीं नहीं ये दा मतलब इरादा करना ही है जनाब, फिर इरादा करना अगर तर्जमा करोगे ते दा माना ये बनेगा जुलैखा ने बुराई दा इरादा कर लिया, यूसुफ ने बुराई तो बचन दा इरादा कर लिया। हाँ जी, अगर इरादा ही तर्जमा करना है, तीसरा तर्जमा यह है जुलैखा अपनी बुराई दे जनाब इसरा बुराई करन वास्ते अपने इरादे ते डटी रही, हजरत यूसुफ बुराई तो बचन वाले इरादे ते डटे आ रहा। हाँ जी, हाँ, अल्लाह अकबर, अल्लाह अल्लाह अल्लाह। वलकद हम्मत बिही व हम्म बिहा, एक ऐवें उलझने की जरूरत नहीं, तर्जमा सादा है, हर बंदे नूं समझ आ रहा है। जुलैखा ते इरादा कर चुकी सी, यूसुफ भी इरादा कर लेंदे अगर अल्लाह दे नबी ना हुंदे। अल्लाह फरमा दे ने कदालिका नतरी पान हुस्सू अवल पहशा, इसे तरह ही असी उन्हां नूं बुराई और बेहयाई तो बचा लिया। इन्नहु मिन इबादिनल मुखलसीन, मेरा वो बंदा की मतलब मुखलस बंदिया चो यूसुफ जी, इस वास्ते बंदिया तेरे दिल अंदर खलास होवे ते अल्लाह दी रहमत तेरे नेड़े, अल्लाह बुराइयां तो बचा ही लेगा। अल गरज कुरान कह रहे हैं वस्तबकल बाब, जरा दौड़े ना अंदरों जड़े बार दरवाजे ते गोल पहुंचे दरवाजा, अल्लाह ने सारे दरवाजे त्रोड़ मरोड़ करके सारे दे सारे ताले ते लाख त्रोड़ मरोड़ करके अल्लाह ने को दरवाजा ही बना के खोल छड़े है। जू ही दरवाजे दी तरफ लपके हजरत यूसुफ अलैह सलाम इधरों इस जुलैखा दा जनाब हाथ कमीज नू पै गया, ए पूरे जोर नाल जुलैखा दौड़ रही है, हजरत यूसुफ भी बुराई तो बचन वास्ते पूरी कुबत नाल दौड़ रहे ने। अगर दोनों दी तरफों को माड़ी जी ढिल होंदी ना, अगर जुलैखा दे अंदर कोई ढिल होंदी ना ते फिर हाथ पांदी ते लात पैंदा ते हाथ छुट जाना सी, क्यों जी हाथ हजरत यूसुफ अलैहि सलाम अगे ले निकल जांदे। लेकिन इन्हें एडी मजबूती नाल हाथ पाया, हजरत यूसुफ अलैहि सलाम भी पूरी कुव्वत नाल दौड़ रहे ने। अगर माड़े जे कमजोरी नाल अंदरों जे अंदर सही ना ना हुंदा, कमजोरी नाल दौड़ रहे हुंदे ढिले दौड़ रहे हुंदे ना, हाथ पाया सी उन्हां नूं रुकना पैंदा, क्योंकि हाथ पाया सी रुकना पैंदा। अगर एक कमजोर हुंदी इन्हें कमजोरी नाल वार कीता हुंदा ते हाथ पाया सी ते छुट जांदा, क्यों जी कुर्ता ना फटदा। मगर इहदा मतलब है दोनों इधर बुराई भी पूरी कुव्वत दे नाल, बुराई भी पूरी कुव्वत दे नाल, इधरों ईमान अंदर दा खलास भी पूरी अपनी ताकत दे नाल। सुभान अल्लाह सुभान अल्लाह। हाथ प्याए दा जुलैखा दा ते जनाब कमीज फटदा ही चला गया, हजरत यूसुफ अलैहि सलाम रुके नहीं, अल्लाह अकबर अल्लाह केडी कुव्वत नाल दौड़ रहे, रुके नहीं, इवें जनाब जो ही दरवाजे तो बाहर आए कुरान कहंदा है वस्तबकल बाब وقدت قميصه من دبر وألف يا سجدها لدى الباب। जी जो ही जनाब कमीज फट गया पिछों, कमीज फट गया और अचानक ही देखती है जुलैखा सजदा आला दल बाब, ओदा सरदार ओदा सिरदा साईं अजीजे मिस्र दरवाजे ते आ गया है और नाल ही पैंतरा बदलिया, इन्हें पैंतरा खड़कारी सी ना एवे को, इन्हें अपना दाब बदलिया। कहंदी है कालत मा जजाऊ मन अराद बि आलिका सुअन इल्ला अन युसजन औ अज़ाबुन अलीम। कहंदी है आप ही दस, अपने शौहर नू कहंदी है तू ही दस उस बंदे दी की सजा होनी चाहीदी है जेड़ा तेरे घर नू ही पै गया, जेड़े जेड़ा तेरे घर नू पै गया, तेरे घर ते ही बुरियां नजरां कर लईयां और ओदी सजा की होनी चाहीदी है। कहंदी है जनाब ओनू जनाब बहुत इल्ला आई उस जाना ओनू या ते कैद कर देना चाहीदा है। लो वकील भी आप
ہاں جی تے آپ مجرم بھی آپ تے مدعی بنی پئی ہے تے آپے ہی جج بن کے فیصلہ بھی کر دی پئی ہے لو ہن نال کہندی ہے آپے ہی کہندی اودی سزا کی ہونی چاہی دی ہے نال کہندی ہے یا تے اونوں جیل وچ سٹ دینا چاہی دا ہے جڑا ایڈا گندا بندہ ہوئے ایڈا غلط بندہ ہوئے اونوں جیل وچ سٹ دیو یا پھر او عذاب علیم یا سخت سزا دیو آپے ہی جج بن گئی کیوں جو ویسے جڑیاں اس طرح بڑے بڑے افسران دیاں کار والیاں ہوندیاں نے نا ججاں دیاں بڑے بڑے جناب تھانے داراں دیاں ہیں جی وہ آپ بھی جج ہی ہوندیاں نے آپ بھی تھانے دار ہوندیاں نے پہلے دنوں فیصلہ آباد دے اندر ایک سب انسپیکٹر نو تھانے دار نو نا او دی بیوی نے تے او دے بیٹے نے نا کار سمیت زندہ جلا دیتا اخبار چ پڑھیا نا اور پھر سرے رائے والے نے تبصرہ کیتا ہے کہ کم از کم تھانے دار نو چاہیے ہے ٹھیک ہے شادیاں کرنے واسطے اودے کول وسائل ہون گے لوکاں دی جیب وچ ہاں جی ہاتھ پائے ہون گے لیکن کہندے نے چلو کرنی لیکن اینو چاہیے نہیں سی اگر تھانے دار سی نا تے اودی بیوی نے جڑے تھانے دار اولاد جڑی اودے تھانے دار پیدا کیتی ہے اونوں تھانے دار بنایا آیا انہاں نے کہا کہ تھانے دارنی دے اُتے کوئی تھانے دارنی نہ لے کے آوے جی یہ نہیں ہونا چاہیے کیوں جی یہ سارے کا سارا یہ لوگ بالکل انج ہوتے ہیں انہوں کی قوت اور حیثیت ہی کوئی نہیں ہوتی اللہ یہ حیثیت نہ ہوئے تو بندہ نہ کام کرے کیوں جناب ذلیل ہونے نالوں رسوا ہونے نالوں چنگا ہے تے بس جناب برکہ میں عرض کر رہا ہاں جناب جس ویلے اے دی حیثیت ویکھ پتا چل گیا نا پہلے لفظاں تو جوں ہی ویکھ دیے نے پینترا بدلیا کہندی ہے قالت ما جزاء من اراد بآلک سوء دسو اس بندے دی سزا کی ہونی چاہیدی ہے جڑا تیرے گھر اندر گھر نال ہی برائی دا ارادہ کر لیا ہے آپے ہی کہندی ہے الا اس جانا او عذاب علیم کہندی انو جیل اندر ڈھکا دیو جیل اندر بند کر دیو یا سخت انو سزا دیو قال یا راودتنی عن نفسی حضرت یوسف علیہ السلام بولے ایک جملہ بول دے نے زیادہ لمیاں چوڑیاں گلا نہیں حضرت یوسف فرما دے نے کہ انہیں آپ ہی میں نمبر گلایا سی دے اندر میرا کوئی قصور نہیں ہے وشاہد شاہد من اہلہا اے دے کارچوئی کو بول پیا من اہلہا ہا دی ضمیر دس دیئے کہ زلیخ خاندہ کوئی ہم آئیتی بولیا مونس دی ضمیر ہے نا اے دے کارچوئی زلیخ خاندہ کرو ہی کوئی بولیا بچہ بولیا جوان بولیا بڑا بولیا یعنی کوئی اے دے گھردہ ہی فرد بولیا گھارچوئی بولیا ہے کہندہ ان کان قمیسو قد من قبول فصدقت وہو من الکاذبین اگر قمیض ویک جناب اگوں پھٹے آئے اے تیری زلیخا سچی ہے اور وہ جھوٹا ہے حالانکہ شامل تفتیش اولوں بنایا جاتا ہے جہدے تے زیادتی ہوئی ہوے شامل تفتیش اونوں کیتا جاتا ہے اے زیادتی اے دے تے اگر زلیخا نال زیادتی ہوئی سی تے زلیخا نوں شامل تفتیش کرنا چاہیدا سی نا انکوائری اودی ہونی چاہیے سی لیکن نہیں نہیں ہاں جی اوہ دا مطلب ہے جڑا مشورہ دین والا ہے وہ بھی زلیخا دی حمایت اندر ہے تے مشورہ دے رہا ہے شامل تفتیش حضرت یوسف نو کیتا جا رہا ہے اللہ کہندے ہیں کہندے نے جناب دیکھو اینو دیکھو یوسف نو اگر قمیض پچھو پھٹیا ہے یا اگوں پھٹیا ہے پھر فصدقت زلیخا سچی وہ ہوا من الکاذبین یوسف جھوٹا ہے وہ کان قمیصہ قد من دبر فکذبت وہو من الصادقین اگر قمیض ایویں پچھو پھٹیا ہے یا نہ پھر کذبت فکذبت اے جھوٹی ہے یوسف سچا ہے نا فلما را قمیصہ قد من دبر یعنی گھر والے نو اتنی جلدی پتہ نہیں چلیا انہیں تے جناب یوسف علیہ السلام نو ہی الزام دیتا انہوں شامل تفتیش بنایا انہیں ویکھیا نہیں کرتا پیچھے پھٹیا ہوا ہے انہیں آکھیا جناب ہاں جی یہ تحقیق کر لو ریسرچ کر لو جدو ویکھیا گیا کرتا دے پیچھے ہی پھٹیا ہوا ہے کہ جناب اور جناب اس سے ویلے بولیا عزیز مصر کہندا ہے قال انه من کیدکن کہندے نے یہ تہاڈا مکر ہے عورتاں دا مکر ہے ان کیدکن عزیز اے بڑے بڑے تواڈے مکر ہوندے نے عورتاں دے اے نہیں کہندا مکار تو اے گندی تو اے اے دے سکت ہی نہیں
ہے ایدے چا انی جرت ہی نہیں کہ اپنی بیوی نو کہہ کیوں جے بیوی دی سرداری او دی ہے عزیز مصر دے اختیار گویا کہ ایدی بیوی دے کول لے اے تے اودا غلام اے تے نوکر اے ایہو جے لوگ ہوندے اس طرح ہی نے چوری چھکا ہے اللہ مگر ایڈی فرما برداری ایڈی جناب اللہ ایڈی فرما برداری تے ایڈی خاری ذلت اور خاری اللہ اکبر اللہ اللہ اے ویکھیا جے ذرا غور کریا جے ہے جی اے نہیں کہندا تو گندی اے زمانے دی گندی اور ساریاں عورتاں نو وچ جناب شامل کر کے گندا عورتاں دے انجی مکر ہوندے نے عورتاں مکار ہوندے اللہ معاف فرمائے اللہ معاف کرے تو برکہ جناب ادھر ویکھنا ہے جی پران منہ کر لیندا اے کدے تو حضرت یوسف تو نہیں اپنی بیوی تو اپنی بیوی بنے منہ کر کے گل کرن دی ضرورت نہیں ہے دی ایڈا کمینہ آدمی ہے ہیں ایڈا دینا دیوس بندہ ہے بغیرت انہوں پتا نہیں کسے گل دا اپنی بیوی بننے جرت نہیں کو دیاں کھا چکھا پا کے گل کر سکے اللہ اکبر اللہ ایویں جناب پران منہ کر لیندا حضرت یوسف علیہ منہ کیتا آیا اپنی بیوی وال کان کر لیندا ہے تے حضرت یوسف علیہ السلام نو مخاطب کر کے کہندا ہے یوسف اعرض عن هذا یوسف اعرض عن هذا یوسف اس گل نو جانی دے یوسف اس گل تے مٹی پا چھڈ اس گل نو نہ پھروڑ ایتھے ہی گل نو ختم کر دے اوتھر ہی منہ کیتے ہوئے اپنی بیوی نو کہندا ہے دوروں بڑ بڑا کے آواز آندی پی اودے وال کہندا ہے واستغفری لذنبی کی تو اپنے گناہاں دی معافی مانگ الو آ اودے بننے منہ کر کے منہ تے تھپڑ کیوں نہیں ماردا گندا کمینا دنیا جاندا ادھر کنڈ کیتی ہوئی ہے اور کہندا ہے یوسف علیہ السلام نو کہندا ہے یوسف اعرض عن هذا یوسف اس گل نو جانی دے یوسف نے منہ کیتے ہوئے کہندا ہے واستغفری لذنبی کی حضرت یوسف جناب مذکر سن مؤنث تے نہیں سن اے مؤنث نو کہہ رہے ہیں مؤنث اودی بیوی سی نا اودے بننے دوروں جناب پران منہ کر کے کہندا ہے واستغفری لذنبی کی تو اپنے گناہاں دی معافی مانگ انکی اشارہ پیشانو انکی کنتی من الخاطئین تو گناہگار خطا تو کیتی ہے وقال نسوۃ فی المدینۃ امراۃ العزیز تراود فتاہ عن نفسی قد شغفہا حبا قد شغفہا حبا ایتھے گل سمجھا جی ذرا کدھرے انداز وچ نہ اگے ٹرے جائے جی ذہن وچ بات سمجھ نہ آوے اور جناب اے جناب بولیاں مصر دیاں کراڑیاں بولیاں اے دی گینگ دیاں جڑیاں دیاں سہیلنا بیلنا بولیاں کٹھیاں رل کے وارداتاں کر دیاں سن نا اے وارداتیاں دی اے سرغنائیں عزیز مصر دی گھر والی اور دوسریاں جڑیاں اے دی گینگ اندر جناب برائیاں کرن والیاں ہاں جی بری محفل اندر اے کوٹھے والیاں بولیاں زلیخا دے بارے اندر بتانو ملامت کرن لگیاں کہندیاں لے تینوں اے جوان غلام ہی لبیا سی اے غلام قد شغفا غبا اے دی محبت تیرے تے غالب آ گئی انا لنرا فی ضلال مبین قیدیاں نے اسی تینوں ہاں جی بازے گمرائی اچ ویکھنیاں رات تو بھٹکیوں کی مطلب کوئی شہزادہ لب دی اے نہیں کہ برا کام کیوں کیتا ہے یا بری برائی دا ارادہ ہوتے کر دیئے ہی سن پہلے لیکن قیدیاں نے تینوں چاہی دا سی اپنے جوڑ دا لب دی کتھے تو عزیز مصر دی کاروالی ہاں جی ملکہ محترمہ اور کتھے جناب ہاں جی او غلام جیڑا آپ خریدے آئی غلام دی او دو سیت نہیں ہندی سی او دے تے ڈل گئی ہیں اللہ اکبر اللہ اللہ انہاں نے جناب فلما سمعت بمکرہن جدو زلیخا نے ہن او کدھر گیا فاستغفری لذنبک انک کنت من الخاطئین یہ سیدھا منہ کر کے انہوں لمیا کیتا ہوندا نا اوتھے تے پھر اے اگے پواڑے نہیں پینے سن ہاں جی لیکن او تے گل کر کے کانڈ پچھو تے جی پران منہ کر کے گل کر کے ٹر گیا کہ اونوں پچھن دی ضرورت ہی نہیں نا ہاں جی ٹر گیا مگر او جناب عورتاں نے اینوں تانوں ملامت شروع کر دتی ہے تے جناب ہاں جی جدوں اینے پچھ سنیاں گلاں انہاں عورتاں دیاں اپنی پارٹی دیاں عورتاں دیاں گلاں سنیاں اور صلت الیہ اللہ وعطا وعطا لہن متکا
और जनाब इन्हां नूं पैगाम दावत दा भेजिया, इन तकिए लगा दिते गए और जनाब फरूट सजा दिते गए। वात कुल्ला वाहिद मिनहुन्ना सिकीना, छुरी हर एक नूं पकड़ा दिती गई और नाल कहंदियां ने क्यों जो गुलाम सन हजरत यूसुफ अलैहि सलाम हुण जांदे ते जांदे किहड़े पासे दौड़ सकदे नहीं सन। वकालत खुरुज अलैहिम, निकल। हजरत यूसुफ अलैहि सलाम नु आख्या गुजरते सही इन्हां दे कोलों दी। फलम्मा रअयनहु अकबरनहु वक़त्तअना अयदीहुन वक़ुलना हाशा लिल्लाह मा हाज़ा बशरा इन हाज़ा इल्ला मलकुन करीम। अल्लाह अकबर। अल्लाह कहदियां जनाब वेख्या जदों हजरत यूसुफ अलैहि सलाम गुजरे वेदियां ही रह गईयां, फरूट कट रहियां ने। जनाब फरूट ते नहीं कटे गए, पता ही नहीं, हत्थां ते छुरियां फेर रहियां ने, फरूटां दा पता नहीं, पर छुरियां फरूटां ते फेर रहियां ने हत्थां ते। उन्हां ने जनाब छुरियां फेर लईयां, वेखदे कहदियां ने फलम्मा रअयनहु अकबरनहु। अल्लाह अकबर। अल्लाह अल्लाह एडी वड़ी बात कहदियां ने अल्लाह वेखदे ही बरल गईयां। क्यों जी? कराड़ियां बरल गईयां। कहदियां ने किवें हो सकदा इंसान है, बस वेखदियां ही रह गईयां। वक़तअना अयदीया गुन्ना, अपने हाथ कट लैदियां ने। वक़ुलना हाशा लिल्लाह, बस कहदियां ने ये ज़बाना चो अल्फाज निकले पाकी अल्लाह वास्ते, पाकी के दे वास्ते। वकुलना हाशा लिल्लाह, कहदियां ने पाकी अल्लाह वास्ते। मा हाज़ा बशरा, ये बशर नहीं है, मा हाज़ा। कहदियां नहीं नहीं, मा हाज़ा मा नाफी है, नहीं ये बशर, बशर नहीं है। इन हाज़ा इल्ला मलकुल करीम, ये ते फरिश्ता है, ते फरिश्ता भी अल्लाह दा बड़ा मुकर्रब है। जनाब कालत बोली, बोली खड़कारी, खड़कारियां दी सरदार एक कप्तान बोली इस गंदी पार्टी दी, कहंदी की है कालत पदाली कुल्लदी लुंतुलनी फी। दसो तुहाडा की हाल हो गया? एहो ही है। अल्लाह अकबर। एहो ही है जेदे बारे अंदर तुसी मैनू मलामत कर दिया सो। अल्लाह हुण तुहाडा की हाल हो गया है? वला कदरा वत्तू, नारी कहंदी है मैं बड़ा ही इहनू अपनी तरफ खिंचिया, बड़े पैंतरे बदले, बड़े रंग विखाए, बड़े जेबो अरैशां ते हुसन विखाया, हुसन अंदर इजाफा करके बनाओ सिंगार करके भी सामने आई। कहंदी वला कदरा वत्तू अन नफसी, मैं अपने वास्ते इहनू बरगलांदी रही, कोशिश कर दी रही, डटिया रहा, इनकार ते अड़िया रहा, अड़िया रहा। अल्लाह अल्लाह अल्लाह, अड़िया रहा, पक्का रहा, यानी इनकार दे उते। कहंदी मैं बड़े जतन लाए मगर ये दे पाया है लग्ज़श अंदर, जनाब पाए इस्तकामत अंदर, जर्रा बराबर को नरमी नहीं आई, जर्रा बराबर कमजोरी नहीं आई, और जनाब आए पाए इस्तकामत जर्रा बराबर नहीं डगमगाए। फस्ता संग ए पक्का रहा, वला इल्लम यफअल मा अमरुहु। कहंदी हुण गल सुन लो, इन्हां नूं सुणा के कहंदी है, कहंदी मैं भी मैं ही हां, हां अज़ीज़े मिस्र ओदी की हसीयत है, मैं ही हां मैं। कहंदी है जनाब हुण मैं तुहानूं सुणा के आख रही हां, अपनी सहेलणा बेलणा नूं कहंदी है, तुहानूं सुणा के आख रही हां, अगर वह मेरी गल नहीं मन्नेगा, वला इल्लम यफअल मामरुहु, जिहदा मैं जिहड़ा मैं हुक्म देनी आ, जिहड़ा मैं जनाब ओहदे ते हुक्म लागू करना चाहनी आ, जिहड़ा काम आखनी आ उहनूं, अगर वह नहीं मन्नेगा, ला युस्जनन्ना वला यकूनम मिन
ساغرین ہن وی سنا دی پی شاید میرے جلجال اندر آ جائے شاید میری گل مان لوے جیل تو ڈر جاوے کہندی ہے جا جیل چھڑ دیاں گی ذلیل اور رسوا ہو کر کے رہ جائے گا حضرت یوسف علیہ السلام اپنے رب نال ملاقات ہوئے کہندے قال رب السجن احب الی مما يدعونني الی کہندے اللہ مینوں جیل چنگی ہے اللہ اس کام نالو جیل چنگی ہے جڑے کام دی طرف اے مینوں دعوت دے رہی ہے اللہ مینوں معاف کر دے او الا تصرف عنی کیدا غنا اسب الیہن وکم من الجاہلین اللہ سونیا محفوظ فرما لے انہاں دے مگر تو اللہ مینوں بچا لے اگر مینوں بچایا نا میں تے جاہلاں چ ہو جاؤں گا فستا جا بلغو ربو فصرف عنہ کیدہن اور بچا لیا اللہ کریم نے حضرت یوسف علیہ السلام نو انہاں دے مکر دو انہو هو السمیع العلیم حضرت یوسف علیہ الصلوۃ والسلام جیل اندر کتنی دیر تک ہاں جی جناب حتی حیم کافی مدت جیل اندر رہے ودخل معه السجن فتیان دو بندے دو نوجوان اور بھی جیل دے اندر داخل ہوئے حضرت یوسف علیہ الصلوۃ والسلام دے نال جس دن یہ جیل وچ گئے دو بندے اور بھی گئے داخل ہوئے اور اللہ اکبر اللہ ادھر ویکھنا تفسیراں والے نے لکھیا ہے حضرت یوسف علیہ السلام اگر جیل نہ منگ دے اگر جیل نہ منگ دے تے شاید اللہ ہور لکھاں تے ہزاراں اللہ کولے سبب نے ہور طریقے نال بچا لیندا اللہ کیوں جی اللہ اکبر برکہ حضرت یوسف علیہ السلام نے وہ جیل دی گل کر رہی ہیں سر نا انہیں کہ اللہ جیل ہی چنگی ہے مینوں اللہ پر ایس برائی نالو گندے کام نالو جیل چنگی ہے جیل اندر جانا میں منظور ہے حتیٰ کہ جیل اندر کتنی مدت تک رہے واہ جناب دو جڑے نال ہیں جی جناب جو داخل ہونے والے وہ قیدی نے انہاں نوں اک نوں خواب آندا ہے وہ شراب نوں چھوڑ رہا ہے دوسرے دے روٹیاں سر تے رکھیاں ہوئیاں پرندے نوچ رہے نے نا حضرت یوسف علیہ السلام نوں ویکھ کے کہندے نے نبی نا بتاویلی ساڈے خواباں دی تعبیر دسو انا نرا من المحسنین تینوں اسی نیک ویکھنے ہاں سانو چنگا نیک لگنا ہے آہا لکھیا بندہ پتہ لگ جاندہ ہے بندہ کیسا ہے چہرے تو پتہ لگ جاندہ ہے حضرت یوسف علیہ السلام نو کہندے نے اے ایسا نو خواب آئے حضرت یوسف علیہ السلام فرماندے نے قال لا یاتیکما طعام ترزقانہ الا نباتکما بتاویلی قبل ان یاتیکما کہندے نے میں تاویل تانوں دس دیا گا تہاڈا کھانا آن والا ہے تھوڑی دیر بعد او دے آن تک میں تانوں خواباں اے تہاڈے خواباں دی تعبیر دس دیاں گا ذالکما گل ویکھو کیویں جویں اپنی گل شروع کردے نے ایتھوں ہی گل چکی ہے ذالکما اے جڑی تعبیر میں دساں گا تانوں اے مما علمنی ربی اے تعبیر کنے دسی ہے مینوں میرے رب نے کنے سکھائی ہے اے نہ سمجھ لیا جی اپنے کولوں ہی دستا پھردا ہے نا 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 ذالکما مما علمنی ربی اے تعبیر میرے رب نے دسی ہے نال کہندے انی میں نا جڑا جویں آپ گل اپنی کر رہے نے بعض انہاں نوں ہوندا پیا ہے گل اپنی کر رہے نے کہندے انی حضرت یوسف کہندے میں نا جڑا ترکت ملت قوم لا یؤمنون باللہ وہم بالآخرۃ ہم کافرون اسی قوم نوں چھڑ چکے ہاں جڑی اللہ تے ایمان نہیں لے آندی آخرت دے دن تے ایمان نہیں لے آندی اے ہو جی کام جناب قوم نوں چھڑ
دیتا ہے واتبعت ملت آبائی ابراہیم و اسحاق و یعقوب اور میں جڑی اتباع کرنا اپنے ابا و اجداد ابراہیم دے رب دی اسحاق دے یعقوب دے رب دی نال کہہ دے ما کان لنا او ساڈے ابا و اجداد سنو وی میں وی سانو ساریاں واسطے ما کان لنا ان نشرک باللہ من شیء کہندے نے ساڈے واسطے ذرہ برابر بھی اجازت نہیں سانو جائز نہیں کہ اسی اللہ نال تھوڑا جا بھی شرک کریے سانو یعنی اپنی گل کر رہے تو واضح ہو رہا انہوں نے اللہ اللہ کتنا پیارا واضح فرمایا کہندے نے جناب ما کان لنا ان نشرک باللہ من شیء ذلک من فضل اللہ علینا ذلک من فضل اللہ علینا اے ساڈے تے اللہ دا کہندے نے ساڈے تے اللہ دا فضل ہے یا سائی اور کہندے نے ذالک من فضل اللہ علینا ولا وعلى الناس اور بعد لوگاں تے وی اللہ دا بڑا فضل ہے صرف ساڈے تے ہی نہیں مطلب کہ جے تسی وی اللہ نال شرک کرنا چھڑ دیو تے تواڈے تے وی اللہ دا فضل ہو جائے گا اے جے واز دا طریقہ نال کہنے ولیکن اکثر الناس لا لا یشکرون لیکن اکثر لوگ اللہ دا شکریہ ادا نہیں کر دے بس کہندے نے او ساتھی جیل دے قیدیو یا صاحب اے سجنی یا صاحب اے سجنی اے دو قیدی ہو جویں صاحب مال ہوندا ہے نا صاحب بیت گھر والا صاحب مال گھر والا ہے جی مال والا صاحب سجن قید والا کہ جی اے دا معنی ساتھیو نہیں ہوئے گا ساتھیو جنہاں نے ترجمہ کیتا انہاں نے مغالطہ لگیا ہے جی یا صاحب اس سجن اصل صاحب ہے صاحب ہے نا نون گرا دیتی اضافت دے وقت منان واسطے نال زیر لائی ہیں جی یا دے نیچے یا صاحب یہ سجن ہو گیا اے دا ترجمہ اے نہیں بنے گا او میرے دو ساتھیو نہیں نہیں یہ دا ترجمہ بنے گا دو قیدیو دو کی ہے کیوں انہاں دا عقیدہ الگ ہے کیوں جی انہاں او شرک تے قائم نے تے جڑا مشرک ہوندا ہے او نبی دا ساتھی نہیں بن سکدا مشرک نبی دا ساتھی نہیں جے بن سکدا اس واسطے کہندے اے نہیں اے دا ترجمہ کہ اے دو ساتھیو نہیں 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 اے دو جیل دے ساتھیو نہیں نہیں اے ترجمہ نہیں اے دو قیدیو یا صاحب السجن ارباب متفرقون خیر ام اللہ الواحد القہار دسو کہہ دیو تسی آپ ہی بول کے دسو رب اکو چنگا یا بہتے رب چنگے دسو ہے جی رب اکو چنگا کے بہت ہے اکو رب چنگا نال کہندے ما تعبدون من دونہ الا اسماء سمیتموها انتم وآباؤکم ما انزل اللہ بها من سلطان اے جڑے تسی نہ بنائے بت گل لین جنہاں دی عبادت کردے ہو آپ ہی انہاں دا نام رکھ لے ساڈے معبود نے حالانکہ معبود دی معبود دے بارے اندر اللہ نے کنا دے بارے چ آسمان تو سرے تو کوئی دلیل نادل ہی نہیں فرمائی ان الحکم الا للہ صرف اللہ دا حکم چلے گا امر اللہ تعبدو الا ایہ انہیں حکم دیتا ہے صرف وہ دی عبادت کیتی جائے ذالک الدین القیم اے دین جے پکا سچا ولیکن اکثر الناس لا یعلمون لیکن اکثر لوگ جان دے نہیں